C'est bon pour toi? De mon côté, tout est bon. Donc, Très je bien. partage, c'est ça? Prisma, voilà, c'est bon. Prisma. C'est bon pour toi? De mon côté, voilà, c'est bon. Prisma. Voilà. Allô? Vous m'entendez? Yahya? Oui, très bien, Voilà, très je bien. t'entends très très bien. Parfait. Donc on commence. Donc voilà, désolé pour ce petit retard. Donc il y a eu un petit problème technique pour la connexion, mais معليش, vaut mieux tard que jamais. Donc voilà, on arrive à lancer ce live. Tout est OK. Donc là, je remercie mes invités d'être là, d'avoir attendu, même si c'est un peu tard. Mais le vouloir et le débattre est là. Donc la volonté de rester et débattre, elle est là. Donc rapidement, je vais vous présenter mes deux invités ce soir. Donc j'ai تحت l'écran عندي يحيى مخيوبة مخيوبة qui est militant politique, structuré dans une structure, dans un parti, enfin c'est une association, hein, C'est pour, pas un parti, c'est un voilà, groupe. voilà, faut que je précise, voilà, c'est une association qui s'appelle Rachad, il est membre du Conseil national de Rachad. Et فوق عندي Didi Mbrik, Didi Mbrik qui est militant politique, mais n'est pas structuré ni dans une association, ni dans un parti politique, mais il est actif, très actif sur les réseaux sociaux, ce qu'on appelle les influenceurs sur les réseaux sociaux. Donc l'idée de cet échange, donc, c'est de croiser le regard sur les questions politiques en Algérie, d'avoir des avis qui peuvent être divergents, mais qui peuvent être constructifs aussi. Donc l'idée, c'est d'avoir cet échange entre vous deux, que je sais que vous partagez pas tout sur les analyses politiques et surtout sur peut-être certains fondements d'idées sur la conception de la société, comment vous voyez la société algérienne maintenant ou plus tard. Donc, on va peut-être focuser sur cet aspect d'idée, donc ce qu'on appelle l'idéologie, tout en commentant l'actualité. Donc, voilà. Donc, je vais juste faire une petite parenthèse par rapport au projet Prisma. Donc, Prisma, c'est une plateforme qui se veut un outil. Il y a un site internet qui se veut un outil de vulgarisation des questions politiques. Donc, à chaque fois, on invite comme ça des personnes qui peuvent nous éclairer sur des thématiques précises, comme on a fait avant-hier avec monsieur Lahouari Addi. Hier, on a eu deux invités qui nous ont parlé sur les questions, sur la situation politique en Algérie, à Paris, Ali Nekjoudi à Paris et Hakim Haddad à Alger. Donc aujourd'hui, on a un autre format de ces échanges, donc pour croiser le regard de deux militants politiques pour nous commenter l'actualité. Peut-être je vais vous laisser vous présenter rapidement ou là on rentre directement dans le débat. On rentre dans le vif du sujet, Voilà, c'est vif que du déjà on est sujet, en retard. voilà, exactement. Donc peut-être la première question, votre sentiment, votre lecture par rapport à ce qui se passe en Algérie sur cette gestion de la crise sanitaire avec les confinements, déconfinements et le à peu près dans ces gestions de la crise sanitaire. Voilà, pour après on va rentrer dans le sujet pour développer d'autres questions politiques. Qui veut se lancer? Rapidement, voilà, juste pour avoir... أبدأ. C'est Oui. Didi. كما تحبوا. أبدأ، Vas-y, أبدأ. vas-y Didi. Bon, on a par rapport à la question تاع la gestion de la situation sanitaire في الجزائر. Bon, انا ماشي عايش في الجزائر، donc مانيش عايش le confinement à l'algérienne. Mais الحاجه الوحيده، الحاجه اللي ما زلت لي بينت لي انايا bizarre، هي انا jamais سمعت ب confinement في النهار و plutôt déconfinement في النهار و confinement في الليل. ما زلت ما فهمتش انا واش هو le but exact من هذا الشيء. Mais bon, on laisse cela pour les spécialistes. انا الشيء حاجه اخرى اللي محيرتني، هي la situation تاع الناس اللي يخدموا والناس حب يقول surtout التجار، الناس اللي عندهم ما همش شهارين ما يخدموش عند الدولة ويخدموا في التجاره، و les entrepreneurs و les chefs d'entreprise و les petits chefs d'entreprise و les PME. واش دارت لهم الدوله؟ Comme qu'est-ce qu'il y a comme mesures باش الدولة تتكفل بهذا الفئة من المجتمع اللي هي تمثل déjà هي الفئة اللي تكري la richesse؟ Donc انا حاب، هذا هو اول سؤال نطرحه. انا ما فهمتش، pour le moment ما كان aucune mesure normalement الناس هادو. ثانيا les artisans، و même ثاني نعرفوا بلي حنا عندنا le marché noir وعندنا فئة بزاف من الناس يخدموا على شرهم في القهاوي وفي يعني ما همش déclarés. هذوك ثاني كيف la situation تاعهم وكيف عايشين؟ C'est-à-dire انا شفت الدول كامل اللي دير confinement تبروبوزي من بعد des mesures pour une prise en charge économique, sociale. هذا الشيء ما شفناش في الجزائر. على بالنا باللي كاينه une crise économique، على بالنا باللي كاينه وضعية اقتصاديه، plutôt وضعية البلاد ما تسمحش، زعما pour eux ما تسمحش. Mais je pense que une période تاع confinement اللي هي 2 ولا 3 mois، je pense que c'est faisable. وانا ما فهمتش علاه الدولة ديال الحكومة الجزائرية او السلطة ما تكفلتش بهذه الفئة من المجتمع. هذه هي. Très bien. Peut-être Yahya, juste rapidement, ton sentiment et ton regard, même si tu vis aussi à l'étranger, mais on reste toujours attaché à tout ce qui se passe في البلاد. Tout d'abord, السلام عليكم، مساء الخير عليكم، أزول أمقران فلاون، مساء الخير فلاون، bonsoir. شكرا على هذه الدعوه، شكرا على هذا التنظيم تاع النقاش اللي راح اليوم في الصفحة تاع بريزما. وكان انا بدوري نطلب يعني من الاخوة والاخوات المشاهدين يسمحوا لنا لهذا التاخير اللي كان يعني لظروف تقنيه. اليوم رانا امام ازمه، ازمة ماليه، ازمة اقتصادية وازمة صحيه. هذه الازمة الصحية يعيشها يعني معظم دول العالم، لكن ما نعيشه اليوم في الجزائر هو انهيار تام للمنظومة الصحيه. هي الاصل ما كانش عندنا منظومة صحيه، ولكن القليل اللي كان عندنا اليوم انهار، لانه قدره استيعاب المستشفيات الجزائرية العمومية او حتى الخاصه، le niveau de formation تاع le personnel encadrant، تاع الاداره، تاع تاطير المستشفيات، لا يسمح باستيعاب هذه الفاجعة ولا هذا الوباء العالمي اللي هو وباء كورونا. نشوفوا اليوم رانا في مرحلة ce qu'on appelle le moment de pic، رانا في 500 حتى 600 حاله يوميا، هذا ما تعلنه وزارة الصحه. المستشفيات الجزائرية يعني راهي في حاله انهيار. شوف مستشفى باشا مثلا، شفنا صور من المستشفى الجامعي لقسنطينه وين المرضى يجيو يفترشوا، هما يجيبوا les matelas تاعهم ويرقدوا برا بقرعه تاع الاكسجين مسدده، حتى الاكسجين يعني قليل ما كانش. رانا شفنا هذيك الملاسنه ما بين بروفيسور والي ولاية ورقله. للعلم انه la plus grande usine de production d'oxygène اللي راهي كانت في بومرداس باعها ويحيى ب 25 مليون اورو، 25 مليون اورو في الفترة اللي كان رئيس حكومة في فترة بوتفليقه، باعها Air Liquide، هي شركة فرنسيه، و Air Liquide اللي راهي ليكيداتها، يعني elle est venue pour se faire de l'argent، داروا دراهم في هذوك السنوات، واليوم راهي ليكيدات هذيك الشركة العموميه. نقدر نعطي الاسم تاعها. وكانت هذه الشركة يعني تدير ارباح، تحقق ارباح بالملايير، باعوها 25 مليون اورو. يعني كي عندك اليوم شركة تحقق 200 او 300 مليون اورو chiffre d'affaires، تبيعها ب 25 مليون اورو. حتى باش يفهم خوتنا وخواتاتنا في الجزائر يعني حجم الدمار الذي الحق بالمنظومه الاقتصادية الجزائريه، بالمنظومه الانتاجيه، واليوم المنظومة الصحيه. شفنا في توغورت مثلا او مستشفى ورقله اليوم، يعني الادارة تاعو تعيط les retraités تاع ال paramédical، les infirmiers، les soignants، aides-soignants، باش يجيو حتى المتقاعدين منهم يعاونوا المستشفى، لان المستشفى ما عندوش طاقة الاستيعاب، لا من الجهه البشرية او من الجهة المادية من حيث الادوية او les respirateurs. خونا ديدين قال لك je ne comprends pas علاش اليوم السلطات العمومية لا تساعد الشركات والشركات المتوسطة والمواطنين. عنده الحق، ولكن كاين جوابين. الجواب الاول انه هذه السلطة فاشله، لانه لن نرجع الى l'interview. الحوار الصحفي الثاني اللي داروا تبون، خاصة في قضية كورونا، قال له هذاك هابط حناشي مدير تلفزيون الحوار، يقول له، وهو تاع النظام، يعني بين قوسين تلفزيون النظام، قال له يعني ما واش راح نديروا للشركات؟ جواب تبون ماذا كان؟ راح نساعدوهم، نعم راح نساعدوهم، on va les aider، يعني sans aucune précision، on va les aider، احنا نعاونوهم، كلام عام. وحتى الصحفي اللي كان جا محترف، باش الناس تفهم، صحفي النظام او صحفي البوليس السياسي، يقولوا راح نساعدوهم كيفاش؟ c'est quoi les mesures exactes que vous allez apporter aux populations et aux entreprises؟ ما كانش، كلام عام. رانا اليوم في العموميات، رانا نسيروا الجزائر في العموميات، في الكلام العام، في الخطاب الفضفاض، في ضربو يعرف بالضربو. وثاني جواب، علاش ما عاونوهمش؟ لانه ما عندهمش دراهم. حتى لو كانت عندهم الارادة انهم يعاونوا الناس او يعاونوا الشركات الكبيرة والمتوسطة والصغيره، les artisans، الحرفيين، ما عندهمش دراهم. اليوم en parallèle، يعني اضافه للازمة الصحية التي تعيشها الجزائر، رانا نعيشوا ازمة ماليه. الناس راهي في توقرت دير la chaîne على 4 تاع الصباح قدام bureau de poste باش تخرج 100000، 200000. في العاصمة كذلك رانا نشوفوا des يعني تجمهر يعني كبير من المواطنين المواطنات امام مراكز البريد باش يخرجوا دراهم، باش يخرج 5 ملايين، اليوم يعطوك مليون و dans 3 jours يعطوك مليون. كاين في حتى ولايات خلصوا الناس بالصرف، يعني des pièces تاع 200 دينار و 500 دينار، يعني عطاهم الناس pièce تاع 20000 و pièce تاع 50000، باش نفهموا يعني حجم الازمة المالية اللي رانا فيها اليوم في 2020. هذه الازمة المالية والازمة، يعني الفشل في تسيير الازمة الصحيه، هي تراكمات، تراكمات من الفشل، تراكمات من الديكتاتوريه، تراكمات من الفساد في تسيير المرفق العام والمال العام، وان شاء الله راح ندخلوا في هذا الموضوع. Très bien. Donc, si je reviens à la question, en fait, j'ai fait cette introduction pour revenir à une question, enfin, pour revenir à la situation politique تاع البلاد, c'est que on sait bien que la crise sanitaire a mis ce qu'on appelle le Hirak entre parenthèses. Donc voilà, on sait bien qu'il y a eu un an de mobilisation d'une manière continue où il y a eu beaucoup de marches le vendredi ou le mardi. Donc à partir du 14 mars, vu la crise sanitaire, les gens ont décidé de ne pas marcher pour préserver la santé du citoyen algérien. Donc depuis là, ça dure depuis 4-5 mois. On a vu dans le milieu militant et surtout dans les réseaux sociaux l'émergence de ce qu'on appelle des polémiques qu'on n'a pas connues avant. Donc ces polémiques qui ont émergé sur les réseaux sociaux se sont déroulées autour des questions idéologiques. Donc, alors que peut-être on n'a pas connu ça les mois précédents, vu que الشعب الجزائري كاع خرج pour un seul objectif. Au départ, c'était le départ de Bouteflika, mais après, c'était le départ de tous les systèmes avec le slogan célèbre يتنحاو ڨاع pour aller vers un nouveau régime. Donc on n'a pas eu beaucoup, on n'a pas connu, même s'il y a eu des tentatives de récupération مع le drapeau berbère, avec la question féministe, avec pas mal de sujets de divergence, mais ça n'a pas impacté la mobilisation dans sa globalité. Donc ça, on n'a pas connu depuis un an, mais là, depuis quelques mois, on a vu, enfin, il y a eu un débat qui a émergé sur les réseaux sociaux, qui a été porté aussi par la classe militante en France. On l'a vu à Place République ولا. Donc, la question que je voulais poser, donc toute simple, est-ce que il faut en débattre ou pas sur cette question d'idéologie au sens large, hein, peu importe la couleur idéologique. Après, on va rentrer dans le détail pour spécifier certains points qui ont été abordés d'une manière ou d'une autre في les réseaux sociaux, là, les échanges entre militants. Donc peut-être, voilà, je vous laisse, puisque Didier a commencé, voilà, on va essayer de limiter un peu le temps pour qu'il y ait un équilibre dans l'échange et pour ne pas trop s'étaler aussi. Donc peut-être 3-4 minutes pour chacun pour répondre, après on avance. Doucement في le fond de cette question d'idéologie. Donc la première question toute simple, est-ce qu'il faut en débattre ou pas sur ces questions d'idéologie? Didine, voilà, c'est à toi de. Bon, السؤال هو هل النقاش الايديولوجي لازم ولا لا؟ Voilà, c'est tout simple. Le débat مرحبا به ديما dans tous les contextes, que ce soit في اطار الحراك او في اطار خارج الحراك. Le débat idéologique, par contre, لازم يكون على un minimum, على le minimum républicain, c'est-à-dire que l'idéologie لما تكون في اطار التصور لماهيه الدوله, pourquoi pas l'idéologie, لانه الناس تظن انه elle réduit en fait l'idéologie, يحطوا l'idéologie en fait uniquement dans un cadre social et sociétal ولا économique. الايديولوجيا هي اعمق من هذا الشيء وهي تشمل كل شيء. هناك التعاريف، الاف من التعاريف الايديولوجيا اللي تصب في هذا التصور الشمولي. سارتر يقول بلي l'idéologie, c'est la vision globale تاع le monde, c'est-à-dire que حنايا في التصور تاع سواء في اطار الحراك او خارج اطار الحراك، اي مفكر او اي مناضل او اي مواطن عنده تصور، وهذاك التصور تتحكم فيه الايديولوجيا. الايديولوجيا تسبق كل شيء، تسبق التوجه الاقتصادي، تسبق الخيار السياسي، تسبق التوجه او الرؤية الاجتماعيه. اصلا الايديولوجيا عندها شق اجتماعي، ثقافي، سياسي، اقتصادي. Donc الناس اللي يقولوا بلي الايديولوجيا ماشي لازم ولا الايديولوجيا تجي مع الاخر ولا ما عندها ما عندناش، انا بالنسبة لي ما عندناش نفس التصور الايديولوجيا. انا je pense بلي الايديولوجيا، تصور الايديولوجيا لازم باش من بعد كل مواطن، سواء في اطار الحراك او في اطار معارضة منظمة او في اطار نقاش débat public، يمد التصور تاعو. هذاك التصور تاعو متحكم justement ب l'idéologie, parce que l'idéologie فيها les normes، فيها la morale، فيها les valeurs، فيها les idées، وهذا الشيء déjà il est vital pour dans tous les processus وين كاين débat ولا وين كاين حب يقول مشروع سياسي او تصور لبناء دولة جديده. او هنا justement في اطار الحراك. Bon, خارج الحراك, automatiquement, y a pas de limite. النقاش العام يجب ان يشمل كل شيء وكل المواضيع مرحبا بهم. كل الظواهر الاجتماعية لازم تحلل، كل التصورات. واصلا في اطار الحداثة ودوله الحريات والتصور الحديث للمجتمع، l'opinion ما عندهاش limite. اصلا ما كانش délai تاع l'opinion. هذه نهضروا خارج اطار الحراك. الان في اطار الحراك اللي هو c'est un processus révolutionnaire، في اطار الحراك الايديولوجيا ممكن تطرح في الاطار الذي حدده الحراك. واش معناتها؟ الحراك هو c'est un phénomène, c'est un mouvement sociopolitique. الهدف تاعو تغيير النظام يعني. وهذا الشيء ماشي انا اللي هضرته، c'est l'expression collective qui l'a confirmé, c'est-à-dire que الشعب الجزائري قال نريد تغيير النظام، نريد دولة مدنية ماشي عسكرية والطريقة سلميه. معناتها المطلب الرئيسي تاع الحراك كان في الاول هو تغيير نظام بوتفليقه، ومن بعد بعد بوتفليقه راح الحاجة اعمق، وانا اظن انها شرعيه، هي دولة مدنية غير عسكريه، بمعنى عدم تدخل فئة من الجنرالات في السياسة وفي الاقتصاد، او خاصة في تعيين الرؤساء او في تسيير اجهزة الدولة والاكتفاء بالمهام الدستوريه، وهو مطلب مشروع. الان الناس قالوا دولة مدنية ماشي uniquement par rapport à ça، قالوا ثاني دولة مدنيه. هذه ثاني le fait de dire دولة مدنية ما جاتش من العدم، لانه تصور الدولة المدنية او مطلب الدولة المدنية هو ثاني خاضع لايديولوجيا. ما هي هذه الايديولوجيا اللي خاضع لها هذا الشعار؟ هي ايديولوجيا التطور، c'est-à-dire que وهنايا ça converge مع شكون؟ مع le père fondateur تاع المفهوم المجتمع الحديث او الدولة الحديثة اللي هو جون جاك روسو، اللي قال باللي كنا في l'état. de nature. من بعد رحنا l'état de la société primitive، ومن بعد رحنا لحاجة يسميوها état civil. تسمى l'expression collective تاع الحراك، الشعارات هذيك الجماعية تاع الحراك كانت، حب يقول، هي اللي دارت الاطار اللي هو الدولة المدنيه. وهذه الدولة المدنية التعريف تاعها واضح، التعريف تاعها هي دولة القانون، دولة كيف يسميوها، المساواه، دولة الحريات، احترام الحريات، من بينها حرية التعبير وحريه المعتقد والتداول على السلطه. وزيد لها حاجة خلاف، المرجعية تاع التشريع مرجعية مدنيه. هذا هو التعريف تاع الدولة المدنيه. معناتها الشعب الجزائري في اطار الحراك كانوا عنده des aspirations modernes، des aspirations démocratiques. وحتى ان الجزائري في الهجرة لما يهجر يروح للدولة المدنية وما يروحش لدولة ثيوقراطيه او دولة autocratique او دولة ما على باليش انا عندها طابع اخر. يعني اغلب الدول الان الاخرى هي دول مدنيه، وين المدني هو الذي يسير ومصدر التشريع هو مدني، ما هو لا ديني، والتسيير لا تتدخل فيه السياسه، لا تتدخل فيه، حب يقول، السياسة والاقتصاد، التسيير السياسي والاقتصادي او المؤسساتي ما تتدخلش فيه الفئة العسكر او ما يسمى بالناس اللي ceux qui incarnent le pouvoir militaire. هذا تصور حديث، والاطار والحراك دار الاطار تاعو. وقتاش يكون débat idéologique؟ لما جزء من المعارضة او جزء من الحراك تتخطى هذا الخط الاحمر تاع الاطار تاع الدولة المدنيه. نعاود تعريف الدولة المدنيه: هي دولة يحكموها مدنيين، دولة قانون، تداول على السلطه، ديمقراطيه، حماية الاقليات والمساواة بين المواطنين، والمواطنه هي التي تحدد علاقة الفرد مع الدولة وليس اعتبارات اخرى. وبالتالي لما تكون هناك dépassement تاع la ligne rouge اللي دارتها الحراك، من حق اي حراكي انه يعترض وانه يطالب هذيك الفئة اللي في وسط الحراك انها ترجع للمطلب الرئيسي. من جهه اخرى، اسمح لي برك، كاين اطار اخر، هي طريقه المطالبة بالدوله المدنيه، هي السلميه. من حق اي حراكي انه يطرح، انه يعارض اي واحد ينادي بغير السلميه. معناتها الحراك او l'expression collective، la volonté du peuple راهي كانت واضحه، دولة مدنية بالمفهوم الحديث، لا يوجد مفهوم اخر للدولة المدنيه. ومن جهة اخرى السلميه. لما يكون تجاوز تكون كاينه رده فعل. تفضل. Donc après, peut-être on va revenir sur cette notion d'état civil pour l'approfondir un peu plus. Voilà, peut-être avancer, tu as essayé d'avancer un peu plus dans le détail, mais je veux écouter Yahya sur. اسمح لي برك، انا قلت وقتاش لازم يكون débat، النقاش الايديولوجي يكون لما نتعداو فكرة تصور الدولة المدنيه. Très bien. Voilà, très bien. Donc c'est clair. Donc pour toi, le débat est vital, comme tu l'as dit, mais après la définition de ce qu'on appelle cette notion de l'État, et tu as précisé sur ta définition de l'état civil. Donc Yahya, si je reviens à la question de départ, c'est voilà, toute simple, comme je disais, est-ce qu'il faut débattre ou pas sur cette question d'idéologie maintenant dans la situation actuelle? Voilà. Didine a pris 7 minutes, donc voilà, on va essayer d'être équitable. Voilà, pour après la prochaine question, ce sera pour Yahya, après toi tu vas rebondir. Il n'y a pas de problème, Mohamed. Voilà. Très bien, Yahya. شوف، le débat، يعني النقاش السياسي، شيء مطروح وشيء يعني يجوز و il a lieu d'être dans tous les moments. يعني à chaque fois qu'on avance dans le débat, c'est mieux. À chaque fois يعني نتقدموا في النقاش السياسي ونطرحوا ملفات سياسية او مواضيع سياسية للنقاش، هذا شيء جيد. يعني أن الشعب الجزائري يعاود se réapproprie le politique، يعني الشعب الجزائري راه يسترجع في السياسه. لكن كاين نقاش وكاين pollution du débat politique، كاين le débat politique et la pollution du débat politique. كاين النقاش السياسي وتلويث النقاش السياسي. تلويث النقاش السياسي هو انك تخرج في مقالات او في فيديوهات او في ناس اولا ما نقدروش نقولوا انهم خدموا باش يخرج الحراك في 2019، ما نقدروش نقولوا باللي عملوا على العمل اللاعنفي، le travail non violent او le militantisme، la lutte non violente او المقاومة اللاعنفيه. ما نقدروش نقولوا بلي عندهم une influence كبيرة في المجتمع، وكاين بعضهم، je vais pas les citer، حاوزوهم من الحراك، notamment في بجاية. اليوم حبوا يوضعوا نفوسهم comme on appelle ça، comme des عندهم، c'est des tuteurs تاع الشعب الجزائري او des tuteurs تاع الحراك، عندهم وصايه على الحراك او الشعب. من حقهم انهم يعبروا على رايهم، من حقهم انهم يشاركوا في النقاش السياسي، ولكن ماشي من حقهم انهم يلوثوا النقاش السياسي. لماذا؟ لانه كما قال خونا الحراك قال دولة مدنية ماشي عسكرية، ويروحوا كامل يتنحاو كاع. هذيك الشعارات اللي شفتوها في Alger، نعطيكم معلومه، تاع les pancartes vert et rouge، دولة مدنية ماشي عسكريه، في la rue de Mourad، ونعطيها المعلومة حتى البوليس السياسي، الله يسمح فينا، c'est مناضلين تاع حركة رشاد اللي خدموها واللي امبريموها ووزعوها. donc ما و la théorisation، يعني فلسفة المقاومة اللاعنفيه، رشاد l'a théorisée dans des écrits et dans des conférences، oui، qui sont consultables sur rachad.org. ما رانيش ندير ال publicité الحركة التي انتمي اليها، ولكن ما نحبش واحد يجي يعطيني دروس في حاجة اللي بالك رشاد. كي نجي نشوفوا ال paysage politique algérien organisé excelle، يعني رشاد راهي في الطليعة في هذه المواضيع، ما تلقى واحد عمره ما كتب article في هذا الموضوع يجي يعطيك دروس. نغلق القوس. اليوم تلويث النقاش السياسي يعني ماذا؟ يعني انك تجي تكلمني عن الايديولوجيات والنقاش الايديولوجي والتباعد الايديولوجي، وتحاول تخلق لي استقطاب، polarisation، استقطاب ايديولوجي، polarisation idéologique في الحراك باش تكسر الحراك. كاين ناس كذلك حاولوا يستقطبوا الحراك ويقسموه على اثنين، ما بين قبيلي وعربي في الجزائر، وما بين ال laïque وماشي laïque، وحطوا روحهم حتى مدافعين على منطقة القبائل، حطوا روحهم des tuteurs، اوصياء على منطقه القبائل. هما في الاصل ما يمنوش بالجزائر، وانا شخصيا نعرف التاريخ تاعهم الانفصالي في حركة الماك. donc انا لا اقبل من واحد لا يؤمن بالجزائر او واحد شارك في الحكومة تاع بوتفليقه وشارك في الانقلاب تاع 92 وشارك في اعطاء الشرعية السياسية للجنرال زروال في 95. اليوم انا في عمري 41 سنه، ولا الشاب اللي في عمره 25 سنة في الجزائر يعطيني دروس في السياسه. يا خويا انت، الاخ هذايا راني نتكلم عليه، اولا اعلن انه غلط في المجتمع، qui s'est trompé de société. ثانيا قال لك ma génération a failli، الجيل تاعي فشل، وصح، c'est la vérité، ما كذبش. وثالثا اعلن انه يجبد روحه من الساحة السياسيه، il a déjà déclaré son retrait de la vie politique، وسلم الحزب تاعو وداه انسان اخر، واليوم راه يخدم باش يكسرو، باش يخلق حزب اخر. donc يعني كي تجي تكلمني عن الايديولوجية بناس كيما هادو، انا اسمح لي، انا نرفض نتكلم عن الايديولوجيات مع ناس كيما هادو، لانه اليوم رانا في مرحلة البناء، وماشي غير البناء، رانا حابين، كاين واحد حاب يبني دار، terrain ما عندوش. حنا ال terrain، le terrain هي الجزائر. الجزائر هذه راهي، حنا كجزائريين وجزائريات لا نستطيع ان ننتخب رئيس بلديه، شيء بسيط. اصغر ولا ابسط مسؤول سياسي في هرم الدولة هو رئيس البلديه. اخونا ديدين من ميلا لا يستطيع انتخاب رئيس بلديه ميلا بحريه. انا يحيى مخيوبه من الحراش لا استطيع انتخاب رئيس بلديه الحراش بحريه. تجي اليوم انت اليوم تتكلم لي على la République ولا laïcité و les islamistes، تتمسخر بيا. يعني انت terrain باش تبني ما عندكش، راك اليوم جيت تهضر لي على la chambre تاع الدراري، ال chambre تاع الدراري يناسبوها بيضاء ولا زرقاء. Non، ça s'appelle la pollution du débat politique او تلويث النقاش السياسي من اجل كسر شوكه الحراك. انا نشوف هاد الناس الكثرة اللي راهم يهضروا في هذا الموضوع. وشفت كتاباتهم وتبعتهم، يهضروا اكثر على التيار الوطني المحافظ او سمي حتى الاسلامي، حتى اذا كانت عندي تحفظ على هذا المصطلح، اكثر من يهضروا على النظام. وكي نشوف التاريخ تاعهم الشخصي، لانه حتى quand on accorde ولا quand on accepte le débat، il faut savoir avec qui on débat. لازم نعرفوا مع من رانا نتكلموا. هاد الناس سواء تاريخهم عندهم تاريخ انفصالي، لا يؤمنون بالجزائر الواحدة الموحده، ثانيا ولا كانوا مع النظام، كانوا في حكومة بوتفليقه وشاركوا في الانقلابات وشاركوا في اعطاء الشرعية للجنرال زروال في 95 ودخلوا في الكوطا تاع الجنرال توفيق et cetera، وكانوا في النهار المعارضة وفي الليل باتوا في Club des Pins. وهذا ماشي كلامي، كلام عبد الحميد مهري رحمه الله وكلام حسين آيت احمد رحمه الله. donc انا باش نناقش ايديولوجية مع الناس ما عندهمش مصداقيه، مرفوضين حتى في المنطقة تاعهم او ما لا يؤمنون بالجزائر الواحدة الموحده، لا. نحن في حركة رشاد نؤمن بالاطار الوطني الموحد. خونا بيدين قال لك لو كان واحد يخرج هذا le cadre نقدروا نقولوا له oui، عندك الحق، ولكن la question que je peux vous poser fraternellement، شكون اللي شفتو خرج على هذا؟ شكون اللي شفتو؟ دقيقه، tu vas avoir le temps de me، ماشي مشكل. شكون اللي شفتو من حركة رشاد؟ انا ليس مسؤول على الناس الاخرين. شكون اللي شفتو من حركة رشاد قال لك لازم نديروا دولة الخلافة او لازم نقطعوا اليدين تاع الناس او لازم نديروا دولة داعش؟ يعني حتى في ابجديات حركة رشاد وحتى في les statuts تاع حركة رشاد، نحن لا نؤمن لا بالدولة الديكتاتوريه، سواء كانت عسكرية او ثيوقراطيه. c'est marqué noir sur blanc. donc الى الناس ما يقراوش، انا ماشي la faute تاعي. il faut savoir، parce que كي تروح تتكلم مع واحد ولا تنتقد واحد، روح شوف الابجديات السياسية تاعو او الابجديات بين قوسين الايديولوجية تاعو او التصريحات. يا ودي قال حنا حبينا نديروا دولة الخلافه، OK تماك oui، بصح ما كانش. نحن من دافعنا عن الدولة المدنيه. انت قلت اخي ديدين التطور على حساب جون جاك روسو، je suis d'accord معاك، هي دولة القانون، دولة المساواه، احترام المعتقدات والتداول على السلطه. وهذه الامور راح نوليو لهم dans le détail، تلقاهم في la déclaration du 1 نوفمبر 54، c'est réglé، وتلقاهم كذلك في la famille politique اللي ننتمي اليها انا شخصيا، العبد الضعيف، هي مفرزات العقد الوطني روما 95 Sant'Egidio. je peux vous les citer tout à l'heure. كي تكلمني على مرجعية التشريع، هنا عندك الحق، ça c'est un sujet à débat، نقدروا نتكلموا فيه، لكن نتكلموا فيه premièrement مع الناس اللي عندهم مصداقيه، ماشي مرفوضين ويامنوا بالجزائر الواحدة الموحدة بالمشروع الوطني. ثانيا نتكلموا عليه في اطار الحريه، نجيبوا الحرية وشوف le document اللي دارته حركة رشاد مع d'autres partenaires politiques في مارس 2019 l'ANC، وين نقولوا لازم فتح حوار ونقاش وطني جامع وشامل pour définir l'Algérie de demain. وفي هذا الاطار الحوار والنقاش on peut définir même dans une، moi je suis pour une constituante، مجلس تاسيسي avec des listes proportionnelles، باش كامل الاقليات السياسية تكون حاضره في المجلس التاسيسي، ونهضروا على مرجعية التشريع، اذا كانت مرجعية الدين الاسلامي او حتى la coutume. même كي نقدروا la coutume كمرجعيه تشريع، نقدر نقول لك بليك la coutume elle contredit le progressisme تاع روسو. donc tout ça se débat dans un cadre de liberté. حنا اليوم le statut de citoyen algérien ما عندناش، وتجي تحب ترهجني انا un faux débat pour me détourner de l'essentiel. L'essentiel هي الطغمة العسكرية الحاكمة. Très bien, Yahya. Donc c'est très bien. Donc là, on est en train d'avancer. Je vais te donner de toute façon là, je vais laisser Yahya peut-être. Je vais juste finir mon idée. Après, je vais te laisser la parole si tu as. لا لا، ديدي نخلي الوقت عندي. Oui, عندي une réponse, عندي une réponse. Vas-y. Mais voilà, une minute ولا pour après, je vais poser la question. Ah, vas-y, vas-y, dis ce que tu as à dire et moi, après, je pose. Ah, ok, va, très bien. Bah, pour avancer dans le débat, donc voilà, Yahya a abordé, toi aussi, tu as abordé la question de l'état civil. Yahya a abordé des questions de liberté. Donc, je voulais juste te poser la question sur la question de la constituante. C'est un avis personnel ولا c'est la position de Rachad? La question de la constituante? Oui, pour le projet de la constituante, oui. C'est un avis personnel qui est partagé par beaucoup de militants de Rachad, mais cette question n'a pas été tranchée. Très bien. Parce qu'on estime qu'on n'a pas le droit de la trancher tout seul كحركة رشاد، لأننا لا نمثل كل الجزائر. لازم كامل. Les partenaires politiques algériens يجتمعوا على هذه القضيه، وانا شخصيا ادافع عنها. Très bien, parfait. Donc c'est clair. Donc vas-y Didine, réponds. Après je vais poser la question. انا نجاوب مخيوبه. على كل حال، واش لاحظت؟ انا لاحظت درك، اسمح لي مادام هو هضر على رشاد، donc je dois justement نحكي على حركة رشاد. نحكي انا كمواطن جزائري. اولا حبسونا، هذه ماشي ما عليك انت يحيى، ما على باليش شكون. المهم بزاف هذه حكايه، اي واحد ينتقد رشاد راهو عبله وراهو عنتر. لا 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 لا، ابدا ابدا، تفضل، عندك. انا مواطن. شوف سيدي دين، انا اليوم باش قبلت نتكلم معاك وندير معاك نقاش، يعني شفت منك نوع من الوطنية والمصداقيه، حتى اذا ما كنتش d'accord معاك 100%. واش تقول واش تكلم، انا قلت لك اللي ما يامنش بالمشروع الوطني واللي كان عنده des connivences مع الريجيم في التسعينات حتى في الالفينات، ما عندي ما ندير فيه. تفضل. Y a pas de souci, y a pas de souci. Donc انا نحكي اولا نحكي على الحركة وعلى الافكار مدنيين الاشخاص. ماني راح نتهمك، ماني راح نقول كذا، ماني راح نحكي على وقائع وعلى انك انا انسان في وسط الحراك. انا على بالي باللي حركة رشاد عندها surtout في les réseaux sociaux وفي même في الميدان في باري عندهم راهم ياكتيفي ومنظمة حركه، y a pas de souci. لكن انا لما نحكم على حركة او نحكم على الافكار ونحكم على المرجعية الفكريه، اولا واحد من حركة رشاد اللي هو محمد العربي زيطوط، هو normalement عضو فعال في بالك parmi بالك même des fondateurs. Un des fondateurs. Un des fondateurs, exactement. درك انايا يحيى كي نشوف في الخطاب تاعو او في live وين فيه des milliers d'Algériens يدير un conseil de lecture, une référence ماشي malheureusement Jean-Jacques Rousseau mais حاكم المطيري. نروح jusqu'au bout. الكتاب يسميوه الحرية او الطوفان. انا العبد الضعيف هزيت التليفون رحت نشوف شنو هو الحرية والطوفان. الصفحة 14 يحكي على الدولة الدينيه، يحكي باللي الاسلام هو المصدر الوحيد للتشريع، يحكي على ce qu'on appelle الدولة الاسلاميه. J'invite tout le monde يروحوا la page 14 ويروحوا اصلا يشوفوا. لا لا، سامحني سامحني، الاسلام، اسمح دقيقة برك، صحيح الاسلام المصدر الاول للتشريع لا يعني الدولة الاسلاميه، لانه النظام اللي رانا فيه اليوم واللي سعيد سعدي كان فيه في ال gouvernement، الاسلام مصدر من مصادر التشريع. Mais سعيد سعدي l'a jamais contredit, l'a jamais. لا لا، انا شفتك تدافع على سعيد سعدي، donc je sais. Non, j'ai jamais, انا défend, j'ai jamais défendu. Ah si, tu as dit ma famille. انا شفت كامل les lives تاعك. اه non, non, ما عبدو بن جودي مش ma famille. Ma famille d'abord, donc je me suis bien préparé. T'inquiète, t'inquiète, t'inquiète. انا quand je dis ma famille d'abord, c'est-à-dire que je parle du progressisme. لما سعيد سعدي نهضر على الفكر، على الافكار تاعو، quelques idées progressistes convergent avec les miennes, pas de souci. Donc انايا je suis pas, t'inquiète, je suis pas. C'est la même chose مع الماطيري كي يقول لك الحرية ولا الطوفان، quelques idées convergent, pas toutes les idées. وحيا خليني نكمل jusqu'au bout. انا مانيش سعيد سعدي. تفضل. تفضل. ال RCD, je l'ai critiqué mille fois. تفضل تفضل. نروحوا نهضر لك انا كمواطن الان، même si انا مع سعيد سعدي سيدي supposons ولا même عبله، est-ce que لا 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 لا، ما اتهمتكش معاك، على سعيد سعيد. اه voilà, donc انا ni سعيد سعدي ni والو. انا même سعيد سعدي je l'ai critiqué والجماعة مش يشفوا علي ال live تاعي. ما كاش مشكل. وانا pour moi c'est quelqu'un qui a échoué politiquement. الناس كامل. Il l'a dit lui-même. دوك نروحوا لحاجة خلاف، نروحوا درك انايا حاكم المطيري. يعني انا مش حاب ندير هذيك l'opposition بين سعيد سعدي وحاكم المطيري parce que ça n'a rien à voir. L'autre, c'est bon, on s'en fout, c'est un homme politique. حاكم المطيري هو شكون؟ هو terroriste، هو مصنف مع الارهاب، يدعو الى الخلافة الاسلامية والمرجعيه هي الاسلام فقط، وعنده فكرة supranationale وليست فكرة nationale. Bon, عنده مشروع تاع امه اسلاميه، c'est ce qu'on appelle l'islam politique. الان اولا لما نشوف انايا مناضل او معارض عنده مرجعيه، هو حاكم، مرجع تاعو هو حاكم المطيري، هل ومن جهة ومخيوبه من جهة اخرى، même دهينه مراد دهينه. اسمع، انا ثاني حضرت وسمعتكم وشفتكم تحكيو على voilà, vous portez un discours progressiste, irréprochable, votre discours. Mais justement, la référence, c'est autre chose de l'un des fondateurs. راهي عكس الدولة المدنية، وبالتالي خارج إطار الحراك. ولهذا ننتقد زيطوط ونقولوا له، والله ننتقد رشاد ونقولوا بلي راه عندكم واحد عنده une référence تاع projet islamique. كاينه حاجة خلاف، كون جات غير في référence تاع عالم، تاع شيخ اسلام، انا pour moi هادو ماهوش علماء، تاع امام ولا تاع واحد ولا هو ارهابي. المشكل ان حركة رشاد شاركت في مؤتمر الامه، مؤتمر الامة اللي هو un projet supranational، والحراك c'est un projet national. Quand le projet، لما المشروع هو لا علاقة له بالجزائر ومرتبط بتصورات جماعات اللي هما مصنفين مع الارهاب وداخله في مشروع راكب على هوية واحدة اللي هي الانتماء للدين الاسلامي. الامة شكون؟ مؤتمر الامه، من هي هذه الامة؟ هي الامة الاسلاميه. والدولة المدنيه، الدولة المدنية لا تعترف بالانتماء الديني، الدولة المدنية تعترف بالعلاقة القانونية بين الفرد والمواطن. الدولة المدنية ليس مرجعيتها ليست دينية بل مدنيه. الان لما نشوفوا احنا مؤتمر الامة اللي هو c'est un projet supranational واللي يشيد ويروج لفكرة الخلافة الاسلاميه، اسمح لي خويا يحيى، هنا c'est un double discours عندكم انتم. D'une part كاين le discours هذا progressiste، ما على باليش est-ce que كاين débat interne ولا، mais كاين justement la référence ولا les actes، الفعل. هذا يتم معارضته من داخل الحراك، وبالتالي معارضة رشاد من داخل الحراك هي مشروعه ومحسوبه على البوليس السياسي. ليست، لا لا لا، il m'appelle، ne m'appelez pas، je suis en live. ليست محسوبة على البوليس السياسي وليست محسوبة على الايديولوجية اللائكيه. نقدر ن répondi؟ Oui, en fait, juste expliquer parce qu'il y avait un petit problème de son, c'est pour ça que les gens appelaient. Vous m'entendez؟ Oui, c'est bon, très bien, c'est parfait, c'est bon. ما مانيش نسمع انا بصح، دقيقة برك. والله يعني يشوفوا فيا مدير live يعني ويعيطوا، سبحان الله. Non, parce qu'il y avait un problème de son, ça s'est coupé, donc Didine. C'est bon، تكوبات. تكوبات. انا ما تكوبات، سمعتك، انا سمعتك. يلا سمطنا خلاص، الواحد سخن. Juste Didine, Didine, attends, Didine. اسمع، ماشي عبد اللي راه يتعيط. والله العظيم. Didine, Didine, est-ce que tu peux juste résumer tes trois idées que tu voulais poser à Yahya Parce que je n'ai pas écouté. وين حبستوا؟ وين حبستوا؟ ما على باليش وين حبستوا. Non, tu as posé la question par rapport المعايير. تاع كي قلت الاشتباك السلمي يروحوا المراديه، وانه الحراك من داخل الحراك يقدروا يخرجوا الناس يعارضوا زين. Exactement، من داخل الحراك من حق الاخر يعارضوا وهو مشروع. بسبب مؤتمر الامة وحاكم المنطري اللي هو مرجع تاع الاسلام، تاع الارهاب، ماشي غير الاسلام السياسي. ارهاب، OK، ماشي مشكل. نقدر نريبوندي؟ Oui, bien sûr, voilà, c'est assez ouvert. Après, c'est des questions aussi. كاين plusieurs points. Bon. Ah, juste, Yahya, Yahya, réfléchis, on va prendre le temps de réfléchir pour répondre. Juste, je vais dire, parce que là, on a cité le nom de Saïd Saadi. Après, si Saïd Saadi ولا les gens qui veulent répondre, ils sont les bienvenus. Donc, c'est pas de. احنا on a invité Saïd Saadi à un débat public. D'ailleurs, je profite de cette occasion. حركة رشاد تنظم لقاء في 12 سبتمبر 2020, le 12 septembre 2020, à Paris, في باريس, dans une salle. حنا اللي كرينا la salle. لو كان السي سعيد سعدي حاب يجي يدير نقاش على المباشر مع الدكتور مراد هنا هو مرحب به. Les frais علينا، يجيب les caméras اللي حاب ويجيب التلفزيون اللي حاب، بربر TV ولا سعيد سعدي TV ولا صحاب ويجيب واش حب، مرحبا به. Et l'invitation, elle est la troisième fois, elle est lancée. لونساها مراد دهينا، لونسيتها انا première fois، نعاود نلونسيها. ما عندناش مشكله، ما عندناش. خونا ديدين تكلم عن l'islam politique. Premièrement خويا ديدين، l'islam politique, c'est pas une terminologie générique، ماهوش مصطلح عام. الاسلام السياسي فيه مدارس سياسيه كما اليسار. اليسار راك تعرف كاين bon, j'imagine que راك تعرف كاين la première, la deuxième internationale, la troisième internationale و la quatrième internationale، حتى le mouvement trotskiste. Donc يعني ما نقدروش نقولوا بلي تروتسكيين تاع la quatrième internationale او الدوليه الرابعه او الامميه الرابعه عفوا، مع les sociaux-démocrates، الديمقراطيين الاجتماعيين تاع الامميه الثانيه تاع la deuxième internationale، يخموا كيف كيف ولا عندهم مشاريع كيف كيف، ولكن يعتبرون كلهم من اليسار. حتى الاسلام السياسي ما راهوش homogène، ما راهوش monolithique, c'est pas une terminologie générique. الاسلام السياسي فيه من الاخوان المسلمين حتى الارهاب. حتى bien sûr. وعلاه الشيوعيين، حتى الشيوعيين ما استعملوش. الشيوعيين. علاه ستالين، non، راني نقص لك على اليسار. ستالين باش كان يمول الثوره البولشيفيه؟ كان يدير la dentelle، كان يبراكي les bureaux de poste ويمد الدراهم لينين. يعني ما donc même هذاك في هذاك الوقت كان ستالين. ولكن سامحني، هذاك الوقت كان ستالين فيه نظره البوليس السياسي تاع التزار، الجيش الابيض اللي كان تابع للتزار رومانوف. ستالين ارهابي، واليسار او الشيوعيه اللينينيه الروسيه قبل ما تولي سوفيتيه كانت حركه ارهابيه. Oui, كاين partout. ايه، حتى Jean Moulin le résistant في فرنسا كان ارهابي عند النازيين. حتى العربي بن مهيدي رحمه الله وعبان رمضان كانوا ارهابيين عند السلطه الاستعماريه. يعني la terminologie terroriste كيف كيف, c'est pas une terminologie générique. Il faut qu'on soit, voilà, il faut qu'on soit précis dans l'utilisation des termes. ما نرميوش مصطلحات عامه. اذا حركات رشاد اتهمت انها اخوانيه، alors que تعرفوا كامل بلي رشاد لا تنتمي للتيار الاخواني. كملت كلامي على مؤتمر الامه. اولا، مؤتمر الامه, c'est pas quelque chose de figé. يعني الناس كي تسمع مؤتمر الامه شغل c'est هذا مؤتمر صرا هذاك النهار في هذيك البلاصه. لا لا، هذا مؤتمر الامه, c'est une internationale، كيما c'est l'internationale socialiste, la deuxième internationale، كيما la troisième internationale communiste ولا quatrième internationale trotskiste. هذا مؤتمر الامه او الاخوان المسلمين، التنظيم العالمي للاخوان المسلمين, c'est une internationale, la confrérie mondiale des frères. هذا المؤتمر ماهوش مؤتمر figé في مكان واحد وفي يوم واحد، يدير اجتماعات عديده في كل سنه او مرتين في السنه، لا ما نعرفش ال fonctionnement تاعها. C'était en 2013 ولا 2014، ما شفيتش مليح، دعاو حركه رشاد وحركه رشاد لبات الدعوه. رحنا حضرنا وكان الاجتماع، انا شخصيا ما حضرت ولكن اخوه من الحركه حضروا. حضرنا الاجتماع، سمعنا الناس واش قالت، et puis عرضوا علينا انه نكونوا في هذا التنظيم العالمي. احنا رفضنا لانه كانت نقاط التلاقي وكانت نقاط الاختلاف، وابعدها ما هي نقاط التلاقي مع الاسلام السياسي؟ قلت لك الاسلام السياسي n'est pas monolithique، انا قلتها لك. يعني حاكم المطيري، سامحني، حاكم المطيري ومؤتمر الامه لا يلخص لوحده الاسلام السياسي. حتى اردوغان الاسلام السياسي. طالبان اسلام سياسي، on est d'accord؟ معليش كمل. ايه، donc voilà، باش ما نخلطوش، كاين نطاق التلاقي ونطاق الاختلاف. احنا شفنا بلي نقاط الاختلاف كبيره، قررنا اننا لا نكون في هذا المؤتمر، premièrement. deuxièmement، الحاجة الثانيه، حركة رشاد حركة وطنية تؤمن بالمشروع الوطني. عندما تتكلم على la supranationalité، le projet supranational، المشروع الدولي، كل ايديولوجيات يا سيدي وكل افكار التيارات الفكرية السياسية العالمية عندها تواجد وتنظيم عالمي. قلت لك assez، نقول لك je peux t'apporter. الدوله المدنيه عندها تنظيم. خلينا ما نجم نحبس الدولة المدنيه. انت تكلمت على يعني ماركيتها يعني projet supranational، راني نجاوب فيك. انا ننتمي dans mon passé militant الحزب اسمه جبهة القوى الاشتراكيه، le Front des forces socialistes، qui fait partie de l'Internationale socialiste، la deuxième internationale، الاممية الثانيه. انا العبد الضعيف حضرت اجتماعات الاممية الدوليه، la deuxième internationale، كنت نمثل حزب جبهة القوى الاشتراكيه. حضرت اجتماعات اهمها المؤتمر العالمي، l'Internationale socialiste jeune، en 2001 في جوهانسبورغ في جنوب افريقيا، وين كان عندي الشرف التقيت مع مانديلا ربي يرحمه، parce que l'ANC تاع مانديلا fait partie de l'Internationale socialiste. هذا l'Internationale socialiste فيه كل الاحزاب العالمية التي تنتمي الى الاممية الثانيه. l'ANC عنده مشروع الوطني، حتى l'Internationale socialiste. نعطيك معلومة خويا ديدين، le FLN اللي كان الامين العام تاعو بالخادم حاول يدخل la deuxième internationale ودار طلب رسمي، وانا العبد الضعيف مع الاخوة اللي كانوا في العلاقة الدولية لجبهه القوى الاشتراكية on a tout fait باش le FLN ما يدخلش. حتى l'RCD تاع سعيد سعدي، il a fait كي كان سعيد سعدي رئيس، il a fait une demande d'adhésion à l'Internationale socialiste. L'Internationale socialiste a refusé parce que le membre، العضو في هذه الاممية من البلد الاصلي هو le FFS، اعترض. نعطيك معلومة اخرى et ça c'est choquant، la deuxième internationale كان فيها le RCD tunisien تاع بن علي، وبن علي ماشي ديمقراطي. كان فيها الحزب الوطني تاع حسني مبارك في مصر، كان فيها، c'est ça qui m'a vraiment dérangé، كان فيها، et puis j'ai quitté cette instance كي عرفت وشفتهم. Bon، ما شفتهمش physiquement، ما جاش المؤتمر العالمي، ولكن كي عرفت كان فيها حزب العمال الاسرائيلي. donc انا نسقسيك خويا ديدي، le FFS membre de l'Internationale socialiste، حسين ايت احمد un des ténors de l'Internationale socialiste، حسين ايت احمد مع المشروع الصهيوني، puisque حزب العمال، لا سؤال، حزب ايه داك جاوب، puisque حزب العمال الاسرائيلي membre de l'Internationale socialiste. ونعرفوا حسين ايت احمد، النضال تاعو الوطني وخاصة l'engagement تاعو في القضية الفلسطينيه. donc ما نخلطوش، ماشي حضرت اجتماع. اللي كتخلط. لا، دوك نقول لك، ماشي حركة رشاد حضرت اجتماع راكو membre او عين رانا membre. اجتماع هما. الشق الثاني من الجواب، كي تحكي عن le projet supranational، كامل الاحزاب السياسية منها حركة حمس، منها اللي قلت لك le FLN تاع النظام حاب يدخل l'Internationale socialiste، حمس les membres de الاخوان، l'Internationale تاع الاخوان المسلمين. Le RCD de سعيد سعدي a fait une demande officielle d'adhésion à l'Internationale socialiste. Et plus encore, quand تهضر على supranationalité، الناس اليوم اللي تدافع، parce que راك تقول الاسلام السياسي c'est un projet supranational، حتى الناس اللي تدافع على العلمانية elle est dans un projet supranational. الناس اللي تتكلم على la laïcité، خالدة مسعودي، عمارة بن يونس، مولود لوناوسي تاع سعيد سعدي، les références تاعهم شكون؟ les références تاعهم جول فيري، l'école laïque et la loi de 1905. نخرج لك les écrits تاع جول فيري واش كان يكتب على الجزائر. ذاك نجاوب. Non، c'est un projet supranational. Non، pas sérieusement. Donc اذا كانت رشاد حضرت اجتماع فيه احزاب ومنظمات سياسية من العالم العربي والاسلامي، هذه ماهيش exclusivité تاع رشاد. ورشاد حضرت اجتماع ما زادتش ولات، لان شفنا هاد الناس حنا ما نتفاهموش معاهم. انت تكلمت على الدولة المدنية وقلت مرجعيتها ماشي الدين، d'accord، ولكن حتى الدولة المدنية خويا ديدي، فرنسا c'est un état civil، on est d'accord، l'Allemagne c'est un état civil، بريطانيا c'est un état civil. Les États-Unis d'Amérique, c'est un État civil. ولكن الدولة المدنية، وحتى إلا حبيت نهضروا على الجمهورية، تحب تهضر على la République وال pacte républicain, la République en France, le concept de république en France diffère du concept de république en Italie, en Allemagne, puis même aux États-Unis. ورا مراد هنا ديك النهار دار محاضرة، هضر على l'impôt، الضريبة اللي تاخذها الجمهورية الألمانية من أجل تموين الكنائس في ألمانيا، ارتباط الجمهورية الإيطالية بالكنيسة الكاثوليكية، و we believe in God في الولايات المتحدة اللي تلقاها في الدولار. وراك شفت عندها il y a 5 6 semaines خونا ترامب داير رقيه، كما قال لي واحد صاحبي، سلفية المدخلية دخلت la Maison Blanche، داير رقيه protestante avec des curés حاطين له راسه ومغمض عينه ويديروا له رقيه في ال bureau ovale، في المكتب تاع البيت الابيض، باش ما يمرضش كورونا ويحفظوا ربي ويحفظ الولايات المتحدة من كورونا. Donc même الولايات المتحدة république. Donc يعني كي نقولوا la République ولا la laïcité, c'est pas des termes génériques, c'est des spécificités locales. هي عندها خصوصيات محليه تاريخية من يحيى تكوبا le son. يحيى. اخرى, c'est le contraire. Troisième point, تكلمت، عيطوا لي خاطر même انا عيطوا لي في الواتس، كي تكلمت على الاشتباك السلمي وروح المراديه. الاشتباك السلمي في la non-violence، كي تقرا la non-violence، وقرا اخويا العزيز، قرا غاندي، le Mahatma غاندي، وقرا كاش يسموه نيلسون مانديلا، يتكلموا عن الاشتباك السلمي. Ça veut dire واحد يجي يتيري عليك، الا قدرت تنحي له المكحله وتحطها في الارض، يجي يضربك ما تخليهش يضربك. ما قلنا لكش تضرب. هو قال اذا قال زيتو تروح المراديه يضربك نحي له السلاح. معليش دوك نريبوندي. اذا قال زيتو تروح المراديه والمطارات، هذا اجتهاد منهم، تبعوه الناس تبعوه، ما تبعوش ما تبعوه. ايه روحوا للمطارات. Est-ce que tu penses بلي sur le plan moral هذه انك انت في الانجليز تبعت واحد طفل صغير يروح للمطار؟ في الانجليز واش قلت؟ ايه. في الانجليز واش دخل الانجليز؟ شو العلاقة مع الانجليز؟ زيتوت installé في l'Angleterre ويقول للناس روحوا للمطار، c'est quoi ça? Est-ce que sur le plan moral هذا الشيء؟ اسمع، sur le plan politique هذه سميوها. Est-ce que ça veut dire تروح للمطار؟ Je vais t'expliquer. حنا في رشاد on a toujours assumé بلي ندعيو الناس للثورة السلمية، et c'est marqué dans nos statuts, on l'a jamais caché. انا نقول للناس مانيفيستيو، نقول للناس تقدر دير la grève، دير la grève. انا je le dis, après الناس يتبعوا ما يتبعوش هذاك شغلهم، ولكن ماشي وظيفتي. على شوف، quand tu parles de morale, quand on parle de morale, il faut avoir une adversité qui reconnaît la morale. L'adversaire اللي عندنا هو النظام الجزائري n'a aucune morale, et la preuve on est aujourd'hui خونا عبد الله بن نعوم. Non, اسمع، لينين عندما كان ينظر، اسمع، لينين عندما كان ينظر للثورة البولشيفيه، ما يديروش هو. سامحني، لينين وليون تروتسكي كي كانوا ينظروا للثورة البولشيفيه روسيا كانوا في باريس وجنيف، ما كانوش في موسكو. وانت تعلم انه الكل زيتوتي. معليش نجاوب. تفضل جاوب، bien sûr. Bon, اول حاجة يا يحيى، c'est très habile هكذا de faire le parallèle مع les idéologies progressistes. علاش c'est habile? C'est normal. C'est bien, c'est bien, justement. Non, c'est bien, bien، مليحه، ماشي normal، حاجة مليحة. تسمى دير حاجة اسمها l'anachronisme. L'anachronisme, c'est quoi? انك تقارن بين زوج ايديولوجيات او بين افكار اللي ما يتشابهوا ni في الموضوع ni في le fond ni في la forme. هذه الاولى. ثانيا، l'anachronisme هي انك تحاول تبرهن على فكرة استنادا الى فكرة اخرى في contexte واحد اخر، وهذه مغالطة منطقية هذه فقط. مثلا بالنسبة لي مغالطة مثلا اعطيني. لا، مغالطة منطقيه. Sois plus précis. لانه لما تقول لي حنايا تبرر يعني شوف، بكل صراحة حركة تقول باللي هي وطنية وعندها تهدف الى مشروع تاع دولة وطني. تحتاج وطني مدني. وكذا كما قلت مع هل تاكسبتي حاجة انها تشارك في مؤتمر الامة؟ شكون ياكسبتي؟ شكون ياكسبتي؟ هل انا الان ديمقراطي منا كون؟ لا، سامحني، عباك c'est une erreur دير انا ديمقراطي. عباك هذه شو حنا، parce que حنا عندنا في الجزائر بزاف يقول لك nous les démocrates. حنا non, non, non. انا شفت المعظم تاع الناس، سامحني خويا. انا قلت انا كديمقراطي شخصيا، ماشي critique ليك، يقولوا احنا les démocrates 90% كانوا يباتوا في Club des Pins ويشاركوا مع النظام. donc الى هذه الديمقراطية انا نوصل. انا كديمقراطي يحيى، شوف تفضل. قلت انا كديمقراطي يجي لي واحد يقول لي انا عندي حركة، ويجي يقول لي كاين مؤتمر للامة. الامة هذه شكون؟ الامة الاسلامية، c'est-à-dire مؤتمر على امه اسلامية، c'est-à-dire c'est l'appartenance religieuse qui prime. يقول انايا المؤتمر الامة الاسلامية، معليش واش يدير هذا المؤتمر الاسلامية؟ حاكم المطيري، واش يدير حاكم المطيري؟ يحكي على الخلافة، على الخلافة بلي لازم تطبيق الدين والقران والسنة نطبقوهم ونعاودوا ونرجعوا للخلافة، وهذا حتى على الدولة المركزية. لا شوف راك تخلط ما بين القران والسنة وخلافه، شو هذاك c'est des concepts. اسمح لي، يعني c'est pas bien تخلط. انت راك قريت فينا اخويا ديدين، راك تعرف la valeur des termes des concepts. تقول لي قران وسنة نعم وخلافه، ما نخلطش. نوضح لك واش معناتها الدولة الدينية. هاي باه ندخلوا. اول حاجة انت غلطت قبيل كي قلت لي انه المرجع تاع النص الديني يكون من المرجع تاع القانون يكون من النص الديني، لانه la théocratie، الدولة التيوقراطيه ما نقولش انا هذا الشيء. للقوانين، اسمح لي ما كنكمل، هي للقوانين تاعها مستمدة من قانون الهي، وهذا يتعارض مع فكرة الدولة المدنية اللي القانون تاعها يستمد من قانون مدني. Juste Didi, juste je veux préciser un truc. En Algérie, la première source de droit, c'est la loi, la deuxième, c'est la jurisprudence, et شريعة, c'est en troisième position. Hein. C'est juste pour préciser le contexte. Voilà, exactement. Très bien. معليش راكم تسمعوا فيا؟ Oui, très bien, continue, continue. J'ai juste. هذه بالنسبة للمرجعيه. تسمح بيقول لما تشارك في مؤتمر الامة معناتها راح تشارك في مشروع او في اجتماع اللي يحمل افكار منافيه للدولة المدنية، وبالتالي من حق اي انسان انه ينتقد رشاد او اي معارض انه ينتقد رشاد par rapport لهذا الشيء، parce que ما كانش même pas ce qu'on appelle une publication ولا عفسه qui soi-disant réfute هذا الشيء، ولا قال par exemple changement d'orientation idéologique ولا politique. ما عندناش changement idéologique، ما عندناش orientation. وهذا الشيء، اسمح لي، معليش نكمل، معليش. تفضل تفضل. بالنسبة لمؤتمر الامة، ثانيا كي تمد لي انت l'exemple تاع la laïcité والالمان، المانيا، ايطاليا، فرنسا، امريكا، كل مصادر التشريع هي مصادر مدنيه. La loi humaine, non pas la loi divine. الان la laïcité c'est pas، انت كهضرتي على la laïcité ومن هضرتي على ال sécularisme. لا، ما هضرتش على ال sécularisme. Non، هضرت، مديت justement، مديت l'exemple تاع l'Angleterre وتاع الامريكان وتاع الالمان، l'Angleterre والالمان. تفضل. لا، مد l'exemple تاع الالمان وتاع l'Angleterre باه يبرر المرجعية الدينية للقوانين. لا، ما بررش، non، ما هضرناش على الدين، ما هضرناش على هذا الموضوع. لا، ديدين، sois honnête، ما هضرش على المرجعية تاع القوانين، هضر على الناس اللي هضروا على العلمانيه، اعطى des cas وين الدين مازال موجود في دول ديمقراطية وعلمانيه. ما هضرش، il n'a jamais، la vidéo مازال، il n'a jamais cité القضية تاع اسمه مصادر التشريع، هذه ما قالهاش. وكي هادو justement. Voilà, il faut rester honnête. حمادي، صح، تفضل. كي هضرت انا على مصادر التشريع المدنيه، علاه انت مديتي l'exemple تاع la laïcité؟ حبيت تقول لي باللي la laïcité ثاني c'est un projet supranational؟ Oui, bien sûr. La laïcité n'est pas un projet. Non, la laïcité. شكون اللي خلق la laïcité؟ شكون اللي خلق؟ اسمعني، معليش. سؤال، جاوبني، شكون خلقها؟ شكون خلق la laïcité؟ اسمعني، معليش نهضر. ايه تفضل، لا جاوبني برك. La laïcité هي c'est une doctrine. شكون خلقها؟ واسمح لي، هذا doctrine كاينه في la France وكاين plusieurs formes de laïcité. La France ماشي الجزائر، donc on est déjà dans supranational. في الجزائر ما كانش. ها؟ شكون اللي حاب يابليكيها في الجزائر؟ اه، كاين بزاف. Yahya, c'est une minorité. Si je peux m'interrompre. Attends, attends. Juste, je vais intervenir pour Yahya. Didine. تفضل. Didine. Non, je te coupe pas, je te coupe pas. C'est juste pour préciser. Je te coupe pas. Didine. La laïcité, تبريزونتيها comme étant un projet supranational. لو كانت هناك، اسمح لي، لو كانت هناك منظمة تاع la laïcité وراحوا جماعة من الحراك لهذا. المنظمه، ومن بعد يجي واحد من الحراك يقول لهم باللي هنايا راكم vous cherchez à introduire l'idéologie dans la conception تاع الدولة المدنيه. تاع il va y avoir، اسمح لي، il va y avoir des gens qui vont s'y opposer parce que نتوما المشكل انكم حابين تبينوا بالسيف باللي مؤتمر الامة هذا راهو normal. لا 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 لا، tu déformes mes dires. لو كان لقينا normal كون قعدنا فيه خويا ديدين. قلت لك حضرنا هي réunion، كي تقول لي راك حاب تبين ديك راهو normal. لا لا، tu déformes mes dires، يعني dans la même vidéo. زيتوت ما عندهاش شهرين، même pas شهر، مد حاكم ال matériel كمرجع، معناتها مازالت المرجعية بالنسبة للمؤتمر الامه. تفضل. ايه راه زيد، ما انا ما شفتهاش هاد الفيديو اللي عليها، انا ما شفتهاش. الحرية والطوفان، انا يا جميل ها هو تقراوه تهضرها في اطار الحراك. هنا tu introduis l'idéologie. Imagine انا في وسط الحراك يا جماعة جول فيري 1905، la laïcité، لا لا. لا لا لا، ماشي جول فيري، ماشي جول فيري ديال 1905، ماشي هو. لا لا لا، ما نقولش جول فيري، عطيتك برك la laïcité. La laïcité هذه واحد ما demanda ها في وسط الحراك، هذه بنتفاهموا. الناس قالوا دولة مدنيه، هل تعلم بلي الدولة المدنية تقدر تكون علمانية والدولة العلمانية ماشي شرط تكون مدنيه؟ عباك بلي الدولة المدنية كاينه، الدولة العلمانية كاينه. الدولة العلمانية في اطار الديكتاتوريه، في اطار نظام ملكي، في اطار الجزائر. الشعب الجزائري لما هضر على الدولة المدنية هضر على حاجة plus globale et plus intéressante que la définition تاع la laïcité، parce que هضر على حاجة سميوها مدنية اللي هي la neutralité de l'État. معناتها الدولة المدنية elle est neutre، الدولة المدنية elle est neutre، والدولة المدنية ماهيش obligée تدير la séparation بين la religion وبين l'État، surtout في le financement. المرجعية تاعها هي مدنيه. On est d'accord. المرجعية مدنيه، لكن العلاقة مع l'institution religieuse، l'institution religieuse هي كل تختلف من دولة الى اخرى. مثلا فرنسا، لا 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 لا، بصح كان غلط، كان غلط، كان خطا في المصطلح كي تقول institution religieuse. الاسلام n'a pas de clergé، n'a pas d'institution religieuse. الاسلام ما عندوش clergé، on est d'accord. Donc le clergé catholique، سامحني، le clergé catholique اللي نضت عليه la laïcité في فرنسا ما existe ش في الاسلام. Donc وراهي les institutions، مؤسسات. لا، نقول لك عليها المشكله. هما المسجد. Tu pas tu يا سيدي نقولوا de culte. Voilà, lieu de culte، صح، تفضل. Voilà, là on est précis. Quoique تقدر تكون عندنا عفسه وطنيه، هي القران الكريم. خلينا، il faut que ça soit indépendant، il faut que ايه dans le cadre académique. نحكي لك اسيدي lieu de culte. قادر مثلا انا واحد من الناس بنحكي لك الرؤية الشخصية تاعي، انا نامن بال sécularisme، ما نامنش ب la laïcité، c'est-à-dire que في الجزائر نعقلن المجتمع، نطور من فكر المجتمع، نحاول ان ندخل المجتمع فيما يسمى بال positivisme، وين يولي الانسان يمشي بالمنطق على كما يقول اوغوست كونت. ومن بعد بالنسبه للمؤسسات، بالنسبة لل انا je suis pour que l'État les finance، parce que le contexte تاع الاسلام justement ماشي كيما ال contexte تاع ال christianisme. l'Allemagne et l'Angleterre ما داروش فصل، ما داروش la laïcité في الدستور، ما داروش فصل بين المؤسسات الدينية او بين les lieux de culte وبين l'État. لان تاريخهم ماشي هو. الدوله، اسمح لي، الدوله تتدخل في تمويل الكنيسه. Lieux de culte والمؤسسات الدينيه. الجزائر، في تركيا ايضا اللي هي عندها laïcité في الدستور، لكن تركيا تمول وتتحكم في المؤسسات الدينيه. حتى في المدارس القرانية في تركيا، حتى في المدارس القرانيه، وقت مصطفى كمال اتاتورك. بالنسبة للجزائر، الدولة المدنية هي اسمى من العلمانيه، واسمى ايضا من الدولة العلمانيه، واسمى من الدولة الدينية الثيوقراطيه. الثيوقراطيه. لأن الدولة المدنية non seulement elle converge par contre مع الدولة العلمانية في عدم استعمال الدين في السياسه، وهذا الشيء يتنافى مع ما قامت به رشاد او مع يدعو اليه زيطوط. كيفاش يتنافى؟ الدولة المدنية المرجعية تاعها مدنية وضد تدخل السياسة في الدين. هذه في طبيعتها، شوف تعريف الدولة المدنيه، الدولة المدنية تشترك مع الدولة العلمانية في هذا. لا لا، تدخل السياسة في الدين ولا تدخل الدين في السياسه؟ مش كيف كيف. استعمال الدين في السياسة او استعمال الدين كمرجع. كمرجع اسمح لي. ارواح نعطيك la réponse. كمرجع la réponse قالوا. نعطيك la réponse. معليش كمل لي برك الان، مانيش نسمع فيك مليح الان. بالنسبه justement للدولة المدنيه، elle converge مع الدولة العلمانية في هذه النقطه، لكن الدولة المدنية لا تدستر او لا تقنن العلمانيه. الدولة العلمانية هي دولة تدستر مبدا la laïcité، مبدا la séparation في الدستور، les exemples هما تركيا وفرنسا. الان كاين دول لا تدستر ولا تقنن العلمانية في الدستور، هي المانيا وانجلترا. لماذا؟ الولايات المتحده. لان المانيا وانجلترا حتى الولايات المتحده. اسمح لي، الولايات المتحدة لانهم فيهم ال protestantisme، وال protestantisme هي la religion qui a subi des réformes، وهذا الدين tellement il a subi des réformes حتى مع نشاة الراسماليه، مع avec ماكس فيبر protestante et لا لا الاخر. واش معناتها؟ l'Église catholique. لما نديروا المثال تاع المانيا، المجتمع الجزائري مع البشرية السوداء، مع الفكرة الاسلام السياسي الذي لا يعترف بالدولة المدنيه، هناك تناقض. ما نقدروش نقولوا على المجتمع الجزائري مجتمع فيه ال sécularisme. واحد ياكل في رمضان ولا مواطن ماشي مسلم ما يقدرش. l'appartenance religieuse هي الاولى قبل المواطنة وقبل الانتماء لكل شيء. يعني le contexte algérien Didine, زيد. Didine, est-ce que Oui, voilà, pour que tu aies un débat. Donc voilà, c'est là tu as focalisé sur la notion de l'état civil et la relation entre la laïcité et la sécularité. Et après, avec la déduction de sécularisme qui. معليش تفضل. نهدر نقدر نهدر. Vas-y, finis Didine pour laisser. كمل ديدين، كمل. Vas-y, كمل كمل ديدين. انا واش حبيت نقول؟ Oui. واش حبيت نقول بكل tout simplement، باللي لما قلت لي يا يحيى باللي الاسلام السياسي فيه مدارس، ما يهمنيش انايا المدارس، لانه فكرة اصلا الاسلام السياسي مناقضة للدولة المدنية لما ينادي بها الحراك. متناقضه. كل les courants الاسلام السياسي. قول والله. الاسلام السياسي c'est quoi التعريف؟ انا بالنسبة لي تعريف الاسلام السياسي هو نظام يجيز او كيف يقولوا يجيز تدخل الدين في السياسة او التعريف تاعك مش هذا هو التعريف. ايه، ماشي الف لام، ماشي التعريف، ماشي الف لام. التعريف تاع الدين السياسة في الدين، او انه الدين يكون مرجع للقوانين. تفضل. صح، زيد فضلك. Bon، تعطيني شوية الوقت يا اخي هذا. Oui, vas-y, oui, pas de problème, vas-y. صح. قلت وعلاش تكلمنا على الدولة المدنيه؟ لانه الدولة المدنيه، الشعب الجزائري حاب un État neutre. OK، l'idéal خويا ديدين انه نلحقوا l'état neutre، هذا هو l'idéal، je suis d'accord معاه، ولكن faut pas ما تنساش ولا ما تتناساش، المصطلح هذا عنده les raisons ديالو. ما تنساش انه الى خرج الشعب، بصحتك وهاب، الى خرج الشعب قال دولة مدنية ماشي عسكرية او دولة مدنيه، لانه يحكمون العسكر، لانه الاستقلال الجزائري في 62 سلب من جيش الحدود، من طرف جيش الحدود، سلب من الجيش، من الشعب الجزائري اللي كان الممثل الشرعي تاعو الحكومة المؤقتة للجمهورية الجزائرية التي كان يترأسها المرحوم باذن الله فرحات بن يوسف بن خده، وكان قبل منه فرحات عباس. ما تنساش انه العسكر في الجزائر، le GPRA، دار مجلس تاسيسي اللي كان يترأسه فرحات عباس الله يرحمه، وكان فيه نائب السي حسين احمد الله يرحمه، والسي خضر الله يرحمه، والسي بوضياف الله يرحمه، des ténors du mouvement national algérien. جا سي بومدين دار alliance مع جماعة تاع وجده، مع بن بله ومع bon شعباني الله يرحمه، يعني c'est dommage، c'est l'histoire. داروا انقلاب على الحكومة المؤقتة وداروا انقلاب على المجلس التاسيسي، وراحوا كتبوا دستور قاعة السينما الاطلس، كانت هذاك الوقت يسموها السينما ماجستيك، في حي الشعبي باب الواد بالعاصمه. Donc العسكر استولوا على السلطة بالقوه، وهذا الكلام يتكلم الكولونيل لطفي الله يرحمه قبل ما يستشهد. وعلى جالو je suis d'accord. D'accord. Donc كي قالوا الناس دولة مدنية ماشي عسكريه، ça veut dire y a un contraire، مدنية ماشي عسكريه. حنا في الجزائر لو كان كنا نعانيو من ويلات الدولة الثيوقراطيه، كان الشعار يخرج دولة مدنية ماشي ثيوقراطيه. مثلا في ايران اليوم عندما. استولى الخميني على الثورة الايرانية في 79، il a instauré un état théocratique وحكم ولاية الفقيه، بحيث ان ولاية الفقيه هو اللي يحكم، لانه هو ولاية الفقيه، هو، استغفر الله يا ربي، ال représentant، الممثل تاع ربي في الدنيا. هذا اولا يناقض الاسلام ويناقض ابجديات حركة رشاد ويناقض ما يريده الشعب الجزائري. احنا ماناش حابين نحيو général باش نديروا ولاية فقيه، ولا باه نديروا عالم يحكم فينا ويقطع اليدين ويفتي في الحلال والحرام كما تذبح له. ويقعد في الحكم. المطيري يعتبر مرجع لزيطوط. لا لا، ابدا. شوف، اقرا المطيري يتكلم عن الحريه. Quand on parle de liberté politique، on peut converger مع المطيري. Quand on parle، كي نتكلموا parce que الباب الاول. خليني نكمل دقيقه. كي نتكلموا عن الحريه، كي نتكلموا مع حريه، نقدر نتلاقاو مع المطيري، نقدر نتلاقى مع ماركس، نقدر نتلاقى مع جون. انا كجزائري ضد الاسلام السياسي ما نعطيش للشعب تاعي conseil de lecture حاكم المطيري. هذاك شغل، اسمع، هذاك شغل زيطوط وشغل الناس اللي يسمعوا زيطوط. كل واحد، سامحني سامحني، كل واحد، ايه، شغلنا هذاك، شغلنا. انت ما عجبكش، كل واحد عنده les références تاعو. واحد يهضر عنده des références جايبهم من مصر ولا من تونس ولا من الحركة الوطنية الجزائريه. كاين ناس جايبين des références من الاستعمار الفرنسي. الناس تكلم لك على laïcité. هضره زوج هنا في République، يقول لك نديرو كيما la loi de 1905. انا خرج لك اللي دار la loi de 1905 في فرنسا، le sénateur Émile Combes. نقول لك واش يتكلم عن الجزائريين. دار rapport en 1892، يكتب Combes sur l'instruction primaire des indigènes en Algérie. هنا يتريت la race arabe، يقول لك بلي العربي. شوف، الشعب الجزائري ما هضرش على la laïcité. دقيقة برك، la première ligne. على la laïcité، انا j'ai pas parlé de laïcité. Non، نهضروا على الدولة المدنيه. حنوصلوا la sécularité. قاعد دير في ال parallèle. لا لا، دقيقه. Non، نقول لك الناس اللي عندها les références تاع la laïcité française. انا اللي دوك انت كي تهضر، لا لا، كي تهضر على زيطوط، références تاع الدولة الخلافة الاسلاميه، ومشكلة الجزائريين انه ce peuple aime sa religion qui est la base de son état social. هذا يهضر على الجزائر. اليوم تتكلم على ال sécularisme. واش هي ال sécularisme؟ D'accord. Le sécularisme désigne le phénomène pour lequel depuis la seconde moitié du XVIIIe siècle، وهذا معترف به في les universités françaises، une séparation s'instaure progressivement، يعني بالعقل، d'accord، progressivement dans le domaine religieux et le domaine public, avant l'abandon par l'Église de certaines fonctions qu'elle remplit dans la société civile et politique. هذا التعبير تاع la sécularité في le monde académique français. L'Église عندهم مشكلة تاع l'Église، الكنيسة الكاثوليكية التي كانت حتى بداية القرن العشرين كانت عندها تاثير في المدرسة مثلا، قبل ما تجي la loi تاع 1900. معليش نسمع معلومة برك. تفضل. Le sécularisme، il concerne la société. Le sécularisme، c'est un phénomène de société. بصح là، les Français parlent d'église. Ne concerne pas les appareils de l'État. Oui، mais les Français parlent d'église. يعني الكنيسة الفرنسية او الكاثوليكية كان عندها تاثير على المجتمع. هو ال sécularisme، c'est un phénomène اللي صرا plus في les sociétés protestantes et non pas les sociétés catholiques. ايه، الكاثوليك راحوا plus de laïcité parce que التاثير تاع الكنيسة الكاثوليكية كان اكثر على مؤسسات الدولة والمجتمع من عنف، même la guerre de Cent Ans هنا في فرنسا ما بين الكاثوليك و les protestants. صح، في الجزائر انا نقول لك احنا ما عندناش هذا المشكل. اللي حاب يدخلنا في مشكل ميكزي، نقول لك وعلاه. Liberté Je vais te donner، خلينا نلحقوا les libertés، نهضروا على laïcité. Ah oui، c'est ça. كانت الدين، نلحقوا نلحقوا les libertés. C'est pour garantir la liberté de conscience. اسمح لي دقيقه، اسمح لي. انت قلت مقبيله باللي الاسلاميين او الاسلاميين ما يامنوش. يحيى، je vais juste mettre un peu de خلي Didine، خليه، il va répondre sur ces questions de laïcité. Après، on va aborder la question des libertés individuelles، de la conscience et de la question de l'égalité de la femme. ونتكلم على ال sécularisme واللي ياكلوا رمضان، parce que je l'ai noté. تقول باللي الاسلاميين في الجزائر تاريخهم وحتى الفيس ما يامنوش بالحرية الشخصية او بالحرية التدين او الاعتقاد. شوف، نولي لك خويا العزيز، مؤتمر اجتماع Sant'Egidio 95، لان العبد الضعيف نعتبر نفسي انني. Porteur لهذا ال message هذا national، اطار وطني ويجمع كل الاطياف السياسية الجزائريه. و Sant'Egidio 95، le contrat national اللي اتهموهم الناس بالارهاب، من بينهم سي جلالي سفيان اللي استقبلته انت في la page تاعك، وقال على انه اللي حضروا Sant'Egidio يخدموا عند la CIA، والفيديو موجود، على ايت احمد الله يرحمه، علي يحيى عبد النور، مهري بن بله يخدموا عند la CIA، وسي سفيان الجدالي يخدم عند روحه. شكون حضر Sant'Egidio؟ اسمع مليح. Pour la Ligue algérienne de défense des droits، اسمع فيها ديدين. انا نسمع فيك، انا نسمع فيك. Pour la Ligue algérienne de défense des droits، حضر علي يحيى عبد النور، on peut pas dire c'est un extrémiste ولا c'est un islamiste. Pour le Front de libération nationale، FLN، حضر عبد الحميد مهري الله يرحمه. من جبهة القوى الاشتراكية حضر حسين احمد الله يرحمه، والسي احمد الداعي كان امين عام الحزب ومازال حي، c'est un médecin، c'est un neurologue. Pour le Front islamique du salut، الجبهة الاسلامية للانقاذ، حضروا زوج، رابح كبير وعايش في المانيا، وانور هدام عايش في الولايات المتحده. D'accord. Pour le Mouvement pour la démocratie، ال MDA، حضر الرئيس بن بله رحمه الله. Parti des travailleurs حضرت لويزا حنون. وال Mouvement pour la renaissance islamique، حركة نهضه، الشيخ عبد الله جاب الله. ومن اجل حركة الجزائر المسلمة المعاصره، دكتور احمد بن محمد اللي راه اليوم تحت الرقابة القضائيه. واش يقول Sant'Egidio؟ اسمع مليح، اسمع مليح. كي تقول انت الاسلاميين، جاب الله اسلامي، فيس اسلامي، واحمد بن محمد اسلامي، وكانوا في هذاك المؤتمر ناس من حركة رشاد، كانت حركة رشاد لم تؤسس، كان منهم نقدر نقول الاسم تاعو دكتور عباس عروة، حاضر في مؤتمر Sant'Egidio. Cadre وتلقى ال document راه sur internet. Cadre et valeurs، valeurs et principes، يعني مبادئ وقيم. Les participants s'engagent. La déclaration, genre, اسمعني مليح، 30 secondes. Les participants s'engagent sur la base d'un contrat national dont les principes suivants sont l'acceptation duquel aucune négociation ne serait viable. يعني هذه النقاط، الناس اللي اجتمعوا في هذاك الاجتماع، اسلاميين، يساريين، علمانيين، وطنيين، مهري وبن بله، قال لك هذه الامور احنا ما نناقشوهمش. Le rejet de la violence، يعني رفض العنف من اجل الوصول الى السلطة والبقاء في السلطه. ثانيا، le rejet de toute dictature، quelle que soit sa nature et sa forme، et le droit au peuple à défendre ses institutions élues. يعني حتى تكون dictature، sa nature et sa forme، عسكرية ولا حتى دينيه. النقطة الثالثه، le respect de la promotion des droits de la personne humaine tel qu'énoncé par la Déclaration universelle des droits de l'homme, les pactes internationaux sur les droits de l'homme, la Convention internationale contre la torture consacrée par les textes légaux. Le respect de l'alternance politique à travers le suffrage universel، التداول على السلطة عبر الانتخابات الحرة. Le respect de la légitimité populaire، الشرعية الشعبية، où les institutions librement élues ne peuvent être remises en cause que par la volonté populaire. يعني ما يجيش عسكري ولا امام يقول لنا البرلمان هذا ماشي شرعي ونحلوه باسم l'idéologie militaire، باسم l'idéologie religieuse. La primauté de la loi légitime، راه مليح يا سيدي، la primauté de la loi légitime. ها كنت تحضر على مصادر التشريع، هادو جماعة تاع الفيس، احمد بن محمد، شيخ جاب الله، واعضاء من حركة رشاد كانوا حاضرين. La primauté de la loi légitime، اسبقيه القانون الشرعي. D'accord. Le respect de la légitimité populaire. وهذه اسمع، نتكلم على les garanties، je vais finir وهاب، parce que الناس بزاف يتكلموا على Non, faut que tu précises. Je suis certain que واحد ما قرا. Non, شوف. Non, les garanties des libertés fondamentales individuelles et collectives que sont la race, le sexe, la confession ou la langue. محمد، هاد الجماعة تاع الفيس سينياوها، ليه كان يقول عليهم سعيد سعدي ظلاميين، ليه نزار دار عليهم coup d'état في 92 هو وعسلاوي وبرارحي وال commandant عز الدين باش يسلكوا الجمهورية من الظلاميين. شكون اللي ظلامي؟ شكون اللي ظلامي؟ زيد تكلمت انت على الدين، ونقول لك قبل le contrat de Rome، la déclaration du 1er novembre، اعلان اول نوفمبر، وكان بزاف هاد الباديسيه النوفمبريه يقول لك احنا نوفمبريين والمرجعيه تاعنا بيان اول نوفمبر. واش يقول بيان اول نوفمبر في الاهداف؟ L'indépendance nationale par، الاستقلال الوطني ب la restauration de l'État algérien souverain، démocratique et social dans le cadre des principes islamiques. ويقول النقطة الثانية في الهدف، parce que الهدفين، le respect de toutes les libertés fondamentales sans distinction de race et de confession. Et de confession. يعني الآباء تاعنا. اللي كتبوا نداء اول نوفمبر، قال لك جمهورية جزائرية ذات سيادة في اطار ديمقراطية واجتماعية في اطار مبادئ اسلامية واحترام كل حريات، الحريات، libertés fondamentales، بدون تمييز لا عرقي ولا اعتقادي. Très bien. Donc, dis en 2020, tu me poses ce genre de problème. Alors que le problème a été réglé historiquement par la révolution de novembre et par الإخوان اللي داروا. Est-ce que je peux Très bien. Attends, attends, Didi. يحيى كيفاش. ما رديتلكش على اللي ياكلوا رمضان بعد. يا معليش. Très bien. Là, Yahya qui facilite la transition. Enfin, juste, je rappelle que la déclaration تاع 1er novembre, enfin, pour moi, c'est une déclaration de guerre, c'est pas un projet sociétal, mais un projet politique. Voilà. C'est une référence historique. Donc là, je voulais te poser la question. Après, peut-être Didine aussi va répondre sur cette question, parce que là, tu as parlé du contrat de Rome sur la loi, sur la source du droit, c'est la loi. Et on la loi légitime, القانون الشرعي. Et la loi légitime, mais il faut définir c'est quoi cette loi légitime, c'est sa source. Est-ce que c'est le droit positif ou là c'est le charia ولا autre chose? Mais c'est le législateur librement élu qui va définir، ماشي انا يا سي وهاب. Bah c'est ça. الشرعية، المشرع الذي ينتخبه الشعب بحرية هو اللي يديفينيها. علاش قلت لك لازم ندوزو على مجلس تاسيسي باش نكتبوا اسس دستور الجزائر الجديده؟ مازال حنا لحقنا لهذا الشيء باش نتكلموا les sources du droit. تتمسخر بيا؟ انت رئيس بلديه في الدشره تاعك. Non, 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 c'est important. Non, c'est important qu'on comprenne. Non, non, on est en train de discuter et c'est important qu'on comprenne votre projet politique par rapport à cette question précise. Politique, on est un mouvement de résistance non violent qui va s'autodissoudre كي تجي الديمقراطية في الجزائر. C'est tout. إلا حبوا الاخوة من رشاد يأسسوا حزب سياسي في يدخلوا الانتخابات في اطار الجزائر الجديده، الله يعاونهم، ولكن le but تاع رشاد c'est le changement non violent du caractère du régime algérien, du militaire à civil, de dictatorial à démocratique. Point. Ok. Donc là, la question que je voulais poser, c'est là, tu as parlé de la question des valeurs. Donc voilà, peut-être on va parler sur cette question de liberté aussi. Donc voilà, c'est ce que Didine a voulu aborder. Donc la question des libertés au sens large, les libertés individuelles, les libertés collectives, et aussi la liberté de conscience et de culte. Donc ouais, peut-être Didine, tu peux développer sur ça, ولا je laisse à Yahya qui va rebondir, c'est comme tu veux. خلي ديدين يهضر. نرجع على يحيى. شوف، اولا هاني نجاوب، هاني نجاوب، هاني نجاوب. قلت لي جاوب، قلت لك هاني نجاوب. Ce qui عجبني c'est que tu prends en fait que le côté هذاك angélique, tu réduis ce que واش لاحظت انا انك tu réduis الاسلام السياسي ونتائج الاسلام السياسي والعشريه السوداء وما عاناه الشعب الجزائري بسبب هذه الايديولوجية في مؤتمر traité de Rome ولا ما على باليش واش. لا، c'est pas un traité, c'est un contrat national. C'est que justement خليني نكمل، انا حنا واش Non, traité, ça veut dire c'est parti international. بن بلا هو يتحمل الجزائريين. اول مشروع في الاسلام السياسي تجسد في الجزائر، يعني اول مشروع في الاسلام السياسي تجسد في الجزائر، تجسد من خلال الفيس. انا مش حاب نولي على العشريه السوداء وشكون. تجسد كيفاش؟ تجسد كيفاش؟ تجسد الفيس حكم. Non، non، تجسد مشروع حزبي تجسد، تسمح. لا، كان اخوان المسلمين في مصر حكموا quelques mairies. كان اخوان المسلمين في الكويت، وكان الاخوان المسلمين في الاردن. اه ماشي، حكيت على الجزائر. C'est faux. صح. الجزائر يا الجزائر، تفضل. قلت لك تفضل. قلت لك في الجزائر اول انايا neutre، قال لك اخويا. لا، ما راكش neutre خويا ديدين، ما راكش. ماشي، نحكي لك انا عليا انا. قلنا ما راكش neutre. Non، انا مواطن. كنت تلخص ما عاناه الجزائر من الاسلام السياسي في مؤتمر روما، ما يقولش ما عانته الجزائر من تسلط العسكر وانقلاب العسكر على الشرعية الشعبيه، دي ما قلتهاش. معليش. Ça prouve que tu n'es pas neutre. نحكي لك انا الاسلام السياسي. شوف شوف، حنا نحكيو على الاسلام السياسي هكا. لا لا، نحكيو على المستجدات في الجزائر، على الاسلام وعلى الاسلام السياسي هو اللي خرج الشعب في 22 فيفري. احنا نحكيو على، اسمح لي، احنا نحكيو على حركة رشاد. لا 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 لا، انا ما جيتش، سامحني. اسمح لي. انا ما جيتش نحكي على حركة من بعد انت. انا جيت نحكي على من بعد انت، اسمح لي، انا عطيتك تعريف تاع الاسلام السياسي، من بعد انت وليت مديت لي مثال انه في المجتمع الجزائري ماشي كما المجتمعات الاخرى، معناتها الشعب لم يعاني او ما كانش انعكاسات سلبية تاع الجانب l'aspect politique تاع la religion. هكذا فهمتني انت؟ T'es d'accord avec moi؟ انا قلت لك بلي ما كانش انعكاسات سلبيه. هي قلت لي بلي ما نشبهوش، بلي حنا المجتمع تاعنا. قلت لك ما كانش عنف ترتب عن استعمال الدين في السياسه. انت قلت لي ما كانش عنف، على هذه حنايا كاع تاعنا ما يشبهش المجتمع الفرنسي. ديدين، راك تهضرني هضره ما قلتهاش. قلت لك ما كانش، ما كانت الكنيسة في المجتمع، لأن المسجد في الجزائر وفي العالم الاسلامي ما عندوش تنظيم المؤسسات اللي عند الكنيسة الكاثوليكيه. On n'a pas de clergé en islam. عكس bon، il y a une exception chiite، عندهم un clergé chiite، mais le monde sunnite ما عندوش clergé. تفضل، ما تكوبينيش. تفضل. شوف، فرنسا، حنا ديما نمشيو نمدو les exemples، فرنسا هذه، فرنسا فرنسا، معليش. بلادكم فرنسا. فرنسا كاينه، فرنسا صارت فيها laïcité et non pas un sécularisme. انا كي مديت l'exemple، مديت l'exemple تاع ال sécularisme، c'est-à-dire que في فرنسا قبل ما دير من configuration politique تاع monarchique، من monarchie حتى راحت الدولة ما يسمى بالدولة الامه، دارت ثورة ودارت من بعد قوانين تاع laïcité وتصادمت مع تصادم مع الكنيسه. 200 سنة مور الثوره، 2 siècles après la révolution. اه، على بالي. ماشي en 6 mois، ماشي 6 شهور من بعد. صح، mais la révolution française، c'est une révolution تاع la bourgeoisie، و la bourgeoisie بعد كانت éclairée، elle s'est opposée contre le clergé et contre le monarque. T'es d'accord avec moi؟ صارت بعنف. المجتمع la révolution تاع la bourgeoisie ماشي تاع الشعب. Révolution تاع la bourgeoisie ماشي تاع الشعب. Là on est d'accord. Non, toutes les révolutions راهم des révolutions تاع une minorité. C'est un autre sujet. هذا c'est un autre sujet. Des révolutions populaires، حتى les Je suis d'accord معاك. كانت ديما une minorité qui gère malheureusement، qui récupère من بعد la révolution. Même تاعنا حنا، c'est جماعة وجده هما اللي ريكوبيراو la révolution. دارها دراع دارها دراع ريكوبيراو. La société، المجتمع الانجلو ساكسوني justement من الاخر ما صارتش فيه تصادم مع المؤسسة الدينيه، لكن المجتمع عاش حاجة يسميوها العقلنه. المجتمع الجزائري، انا مانيش معاك، مانيش d'accord معاك في زوج حوايج. من جهة عانى بسبب les islamistes، لانه الفيس لما حكموا الاخر، كاين حتى في documentaire وشفناها في يوتيوب، انه اول حاجة داروها نحاو قاعة السينما، اول حاجة داروها نحاو حكم، داروا ضغوطات على النساء اللي ما يديروش الحجاب. نروحوا لجهة العنف، قتل الصحفيين، قتل، l'exécution تاع les intellectuels، l'exécution تاع الفنانين و l'exécution تاع الشعب. وكاينه responsabilité تاع الفيس، وحتى دهينه يقول كاينه responsabilité تاع الفيس، حتى دهينه، مراد دهينه من رشاد يقول. Donc هذه تاع ديك تنحيو زعما déculpabiliser le FIS، dédouaner le FIS، essayer de lui racheter une vitrine، de montrer le FIS comme étant محقورين كذا. Non، هما ثاني، اي واحد يتبنى فكر الجهاد راهو ارهابي، وهذا هو الارهاب، ارهاب في الشق الاسلامي. الجهاد، خاصة الجهاد المسلح، كان حل. ما واللي يقول لك باللي حتى ورا 92 وداروا عليهم الانقلاب ولا ونحاول الاخر باه زعما الفيس طلعوا للجبل وكذا منا، non، كانوا يتدربوا من قبل و c'était un projet supranational. هذا كلام تاع نزار، تاع كانوا يدربوا من قبل. باش m'en fous من نزار. Qui n'a jamais été prouvé. C'est pour ça نقول لك ما راكش neutre. تقول لي انا neutre، ما راكش. Tu reproduis le discours de Nizar. Tu peux pas dire que je suis neutre. العسكر 100% المسؤوليه، لا. La décennie noire، la décennie noire يتحمل المسؤولية تاعها الناس اللي طلعت تجاهد من اجل الشريعه، وتحمل المسؤولية تاعها les gens déjà qui ont instrumentalisé le FIS et les gens qui ont donné déjà l'agrément du FIS et ceux qui ont كيف يقولوا هذه انا ما كيف يقولوها ما. Comme هذاك ال problème تاع qui tue qui، ديما رانا شكون اللي يقتل، شكون اللي يقتل. حنا كي نشوفوا globalement نشوفوا باللي كاينه responsabilité تاع les militaires، كاينه responsabilité تاع les militaires surtout في التعذيب surtout. والله ماشي نهضر على décennie noire، mais معليش خلينا نخلطوها، surtout في رقان. كاين responsabilité تاع les islamistes في رفع السلاح. بالحاج قال نرفع السلاح، بالحاج ما قالش حرية الاعتقاد والمعتقد، لا لا، كاع ماكش قال بالحاج. يعني بالحاج قال حنا كي نديو الديمقراطيه، نديو الحكم، ما نستعرفوش بالديمقراطيه. والغاشي الله اكبر. قال ما نستعرفوش بالديمقراطيه، قال لهم اذا كان الحاكم راشد وطبق شرع الله سيبقى حاكم. معناتها ما يامنوش بالتداول على السلطه. Donc المسؤولية هي تاع النظام، والمسؤولية ايضا تاع ايديولوجية قاتله. وهذا الشيء والشعب هو اللي كان في النص يتعصر. انا نحمل المسؤولية للنظام ونحمل المسؤولية les islamistes. شفتك تحملها اكثر، شفتك تحملها اكثر الاسلاميين على النظام. ها شفتك تحملها اكثر الاسلاميين على النظام. عباك انا رحت شفت la page تاعك لحد حتى فيفري 2019، حتى le 16 فيفري 2019. Bon، تهضر عن النظام. اسمعني، انت كان حاب تعرف رايي مع النظام، تبع معايا مليح، اسمح مليح. صح، سامحني، يعني باش تقولي je suis ولا je fais l'équilibre entre les deux، ما كاش منها. Non, c'est pas équilibre, je dis la responsabilité. نقدر نقول لك بالك qu'est-ce que tu as écrit à le 19 février 11. اسمح لي، خلينا نهضر. تفضل تفضل. تتحوس على ال pourcentage، تتحوس على ال pourcentage شكون المسؤول اكثر. هنا خليوها من بعد نفتحوا les dossiers، خليوها لما نكونوا dans un climat démocratique نعاودوا نفتحوا les dossiers. لكن انا واش نقول؟ انا النظام، ها مانيش نسمع فيك. هذا اسمح لي، عيطوا لي في الواتساب. هذا هو الكلام اللي تقولوه رشاد، واحد نجاوب. اسمح لي، انا واش نقول؟ انا واش نقول؟ انا la différence بيني وبينك، انت tu dédouanes le FIS، tu veux que le FIS incarne uniquement هذيك traité de Rome. لا لا لا، ال FIS واش يقول؟ وهاو ال membres تاع رشاد. لا، ال FIS يقول نطبق الشريعه. ما هي الشريعة؟ شوف. الشريعة لا تعترف. نروحوا les libertés individuelles، اسمح لي. ايه. الدولة التيوقراطيه عندنا امثلة عليها. ما هي الدول التيوقراطيه اللي كاين في العالم؟ كاين la Gambie، كاين l'Afghanistan، و j'invite tout le monde يروحوا يشوفوا في جوجل la liste des états théocratiques. كاين موريتانيا، كاين ايران، كاين افغانستان. هذه الدول التيوقراطيه لا تحترم الاخر، لا تحترم الحرية، حرية المعتقد، لا تحترم الحرية الفرديه. والدول موريتانيا عضو الفرنكوفونيه، موريتانيا membre الفرنكوفونيه. اسمح لي، les pays aussi autocratiques كاين ايضا تضييق على الحريات الفرديه، وبالتالي الدولة المدنية تعمل بمبدا la double rupture، rupture avec le modèle théocratique et rupture avec le modèle autocratique. Ok. D'accord avec moi là-dessus. Très bien. Donc, il est tout à fait normal que moi je m'insurge contre les dirigeants de Rachad par rapport au مؤتمر الأمة، par rapport للحاكم المطيري. Changez vos références. Changez vos références. لا، معناها باش نعجبك لازم نبدل، باش مسيو ديدين يرضى عليا لازم نبدل المصطلح. Non, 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 انا ده رايي. Non, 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 non. T'inquiète, je suis pas un dictateur. انت Je suis pas un dictateur. Ah si, bah si, il y a une forme de dictature. Une forme. قول لي je suis pas d'accord avec vous. D'accord؟ فتقول لي بدل. هذيك النهار انت قلتها مع عبد بن جودي، قلت لي راجل c'est nous qui devons les poser اليوم. هذه c'est forme de Exactement, mais c'est pas moi, c'est le peuple. صح، donc خلي نروحوا la constitution، نروحوا المجلس التاسيسي، ما تحطش روحك كان الشعب. معليش. ايه، c'est nous، c'est forme de dictature aussi. Pour que le... Vas-y, finis Didine la question, on va laisser Yahya répondre. Voilà. Finis l'idée. Finis l'idée تاعك تاع sur la question de liberté, oui. اه les libertés. قول لي هذه برك دقيقه، الفكرة هذه برك. انايا مشيت من حنايا c'est vrai، كما هنا على بالي واش راح يهضر يحيى، راح يقول باللي لازم حتى يكون ديمقراطية باش تكون هناك، لازم حتى تكون ديمقراطية باش نفيقوا بالارادة الشعب. انا نقول بلي الحراك في les slogans تاعو بين الاراده في اطار الحراك بينها قال دولة مدنيه. انا ملي قلت دولة مدنية، التعريف تاعها مديته. هو الدولة المدنية هي كاينه تعريف واحد، هي الدولة التي تحترم الاقليات، وهضرنا عليها المرجعية مدنية. واحترام الاقليات كاين في روم 95 وكاين في la déclaration 1er novembre. ولكنه ما كانش، ماشي ديدين اقترحها، ولكنه ما كانش في مؤتمر الامة وما كانش عنده matériel. اسمح لي. Non non، شوف، ما كانش اسمح لي، اسمح لي. En train de faire une fixation sur une réunion صارت في عندها 7 8 ans، في une journée وين رشاد elle n'a plus jamais remis les pieds. Donc سامحني، وانا عطيتلك كي هضرت على ال programme، ال projet supranational، عطيتك d'autres exemples supranationaux، ما جاوبتنيش عليهم. ايه، حتى مصاي الحاج، حتى مصاي الحاج كان membre troisième internationale. Mouvement، اسمح لي، اسمح لي، projet supranational marxiste، c'est un projet utopique. Le projet international de gauche، l'idéologie de gauche، c'est une idéologie humaniste. اسمح لي، les marxistes استعملوا العنف في الوصول للسلطة ولا ما استعملوش؟ لا، سؤال، les marxistes استعملوا العنف في الوصول للسلطة في الاتحاد السوفيتي وفي كوبا، استعملوا ولا ما استعملوش؟ في انغولا، en Afrique، استعملوا ولا ما استعملوش؟ اسمح لي، معليش معليش، نهضر. ارهاب ولا ماشي ارهاب؟ ارهاب ولا ماشي ارهاب؟ ارهاب، ارهاب ستالين. إما مصاي الحاج الله يرحمه كان membre de l'internationale terroriste. Non non، c'est une icône تاع الحركة الوطنية الجزائريه. يحيى، يحيى. ديدين، علاش تهضر؟ ديدين، يحيى، attends attends attends، ديدين، on se calme. ديدين، ديدين، دقيقة دقيقه، juste ديدين، on se calme, voilà. Essaye de finir ton idée. Calme, on calme. Oui, voilà. T'inquiète pas. 2019 a imposé le سلمية d'une manière définitive en Algérie. Plus de violence. Voilà, ça c'est le cadre. On est obligé de se contredire, voilà. Et voilà, donc. Contredire, c'est ça le débat. Oui, je veux juste qu'on avance pour qu'on, voilà, comment dire، نستفادوا كاع من هذا. Reprends la parole. Didine, est-ce que tu peux finir par rapport à la question des libertés individuelles؟ Voilà, pour que Yahya puisse répondre. انا واش نقول حاجة برك، هذه برك بقات في قلبي، نكمل كلش. قولها قولها خويا. بلي le projet international de gauche، c'est vrai كاين des dérives، mais le projet international de gauche، ou bien quelles sont les valeurs تاع la gauche، les valeurs تاع الاسلام السياسي، rien à voir. Les valeurs de gauche راهم des valeurs universelles، c'est des valeurs humanistes. الاسلام السياسي humaniste politique، c'est راك صح. Ça veut dire امه، نديروا humaniste. على حساب humaniste. Appartenance. La Stasi، KGB humaniste، مش خربينا. ما نحكيش على le KGB. كاسترو، فيدل كاسترو humaniste، ستالين كان humaniste. C'est la mauvaise foi. Non, faut pas dire n'importe quoi. اسمح لي، en train de dire n'importe quoi. اسمح، Léon Trotsky، quand il était ministre du Travail, le gouvernement Lénine, la première décision, il a interdit les grèves et les syndicats. Les humanistes. Non, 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 non. هذا قرينا، ما يا اخي نهضر، معليش نهضر. تفضل تفضل. Humaniste كلمة كبيرة على بالك. يا خليني، قلت لك الافكار، ما قلتلكش ما ترتب عنها الافكار. كون نهزو l'idéologie de gauche، ما نحكيوش على الانعكاسات تاعها ولا les dérives تاعها، l'idéologie de gauche. عندي سؤال، تروتسكي idéologue ولا ماشي idéologue تروتسكي؟ ها؟ تروتسكي idéologue ولا ماشي idéologue؟ Oui، ما نحكيوش على الشخص. كي كان ministre du Travail، كي كان plutôt ministre gouvernement لينين. يا نحكيو على الفكره، معليش نهضر، خليني نهضر. Donc c'est l'idéologue au pouvoir، ها واش دار؟ Non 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 non، ما نحكيش على l'idéologie، نحكي على، شوف، نحكي على الفكره، الافكار تاع اليسار. صانع الفكرة تروتسكي، هو صانع الفكرة تروتسكي. الشخص تقول انا نقول هكذاك مالو، قادر نقول لك libéraux، قادر نعطيك انايا، ما على باليش انا، نعطيك انا فرانكو ولا نعطيك انا un dictateur كان libéral، نقول لك libéralisme مش مليح. شيلي، بينوشي، بينوشي، بينوشي. يا اخي نهضروا. ايه، c'est un libéral dictateur، تفضل. شوف، نهضروا على l'idéologie. هي الافكار اليساريه. انت كنت في اليسار، كنت في ال FFS انت. اه، مربي في اليسار. اليساريه، حافظ معناها ظهرك بالافكار اليساريه. شوية حافظها شويه، مش بزاف. اعطيني فكرة يسارية تتنافى مع فكرة الدولة المدنيه. فكرة يساريه، قلت لك اليسار، انا كنت ننتمي la deuxième internationale. اعطيني على الافكار، اعطيني على les valeurs تاع اليسار، ما تحكي لي ni على تروتسكي ni على ستالين، اعطيني اليسار. انا فاهم، انا قلت لك اليسار ماشي monolithique. معليش الافكار، les idéaux. انا العبد الضعيف كنت في على بالي كاين l'extrême gauche، l'extrême، mais globalement اعطيني فكرة من كل التيارات اليسارية تتنافى مع الدولة المدنيه. نقول لك الحزب الواحد، الحزب الواحد. اليساري الحزب الواحد. La dictature du parti unique. او لينين، اقرا لينين. استنى استنى استنى. ماو سي تونغ، حزب الواحد. استنى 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 استنى، اصبر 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 اصبر. حزب واحد ماشي. استنى ساعه. وشنو؟ انت قاعد تحكي على اليسار، واش من يسار اللي قاعد تحكي عليه ساعه؟ علاش قلت لك اليسار متعدد؟ دوك تولي هضرتي. Non. اسمع كلامي. علاش انايا j'ai choisi le FFS؟ Parce que la forme socio-démocrate في اليسار هي الاقرب من تسمى اليسار. من الديمقراطية اللي من بها انا. ديدين يحيى. J'ai posé une question. Didine. L'extrême gauche jusqu'à la gauche, la gauche تسمى هادو كامل ماهمش des républicains يسار حاليا. اسمح لي، راك تخلط ديدين كي تقول. لا، مانيش نخلط. اليسار، اليسار actuellement. نقول لك علاش راك. ميلونشون، نروحو ندي l'exemple تاع la France. L'extrême gauche كاينه حتى la gauche، la gauche libérale كاينه، la gauche libérale. كاين les anarchistes، anarchistes même، les anarchistes sont de la gauche، l'extrême de l'extrême gauche، mais مش هذاك بها le CNT. مش la République. اه، le CNT ما يمنو. احكي لي، اسمح لي نحكي لك انا على les partis politiques اللي ينتميو la gauche. نقول لك ال NPA، Besancenot، تعرف Besancenot؟ نعرفوا Besancenot، mais la France. لا، non، لا، les communistes révolutionnaires، لا. ها communistes. يقول لك ديك la cinquième. Supranationale، سمع، مش les valeurs républicaines. اسمح لي، c'est n'importe quoi كي تقول valeurs républicaines، ça veut rien dire، c'est un non-sens. Bien sûr، bien sûr، الدولة المدنية عندها des valeurs républicaines. نقول لك لا لا لا، ما اسمعك بلي الدولة المدنية ولا république ماشي كيف كيف. Si. قلت قبيلة بلي الجمهورية هي par essence جمهوريه. لا. ما تقدرش تكون. لا. ما تقدرش دولة مدنيه. المملكة راهي، انت هدف قبيله، المملكة البريطانية مدنية ولا ماشي مدنيه؟ ماشي جمهوريه. l'Espagne مملكة ماشي جمهوريه. l'Hollande مملكة ماشي جمهورية ودولة مدنيه. هي هذاك هو طبيعي هذا، اسمح لي. المغرب، la Suède، شنو هذيك؟ هذيك طبيعة النظام، طبيعة النظام. لازم تعرف على بالك بلي المملكة مملكة وجمهوريه. Mais في l'exercice du pouvoir, c'est pas, non, non, c'est symbolique, c'est pas le roi qui Ça dépend des pays. L'exécutif في كل. Ça dépend des pays. الان لما تهز les idéaux de gauche قارنهم مع الاسلام السياسي اللي ما يعترفش ni بالاختلاف ni ما يعترفش. شوف ديدين، نقدر نريبوندي. مصباح انت، c'est la religion. مصباح انت تهضر. شوف الاسلام السياسي، شوف الاسلام السياسي، الاسلام السياسي اللي وصل للسلطة في العالم العربي، وصل للسلطة و exerce السلطه، لحق للسلطة ودار السلطه. يعني كاين زوج، كاين deux exemples، تونس ومصر، d'accord؟ يا هل ترى الاسلاميين تاع النهضة والاسلاميين تاع الاخوان المسلمين في مصر في وقت مرسي الله يحيى وايران، tu as oublié Iran، l'Iran. Non non non، ايران دولة ثيوقراطيه، ايران جمهورية اسلاميه. La Turquie. الجمهورية المصرية العربية ماشي جمهورية اسلاميه. وتونس كيف. نهضرك على العالم العربي. Premièrement، l'Iran fait pas partie du monde arabe. Deuxièmement، الاسلاميين او الشيعه، المرجعية الشيعية الايرانية كي وصلت للسلطة في 79 محات اليسار ومحات الاختلاف السياسي ودارت المرجع الديني. لكن نهضر لك على العالم العربي اللي قريب علينا، قريب علينا جيوغرافيا ولغويا. Pourquoi différencier le monde arabe de là؟ J'arrive pas. Pourquoi tu fais cette distinction؟ Pourquoi différencier le monde arabe, parce que ce qu'on appelle entre crochets le monde arabe, du reste؟ Je n'ai pas compris pourquoi tu fais cette. ماشي كيف كيف، لانه حتى طبيعة الدين الاسلامي في مصر وتونس والجزائر رانا في العالم السني، في ايران رانا في العالم الشيعي. ماشي tu peux pas comparer. هما الشيعة عندهم شرعية ولي الفقيه من الامام الاعظم. في عند السنة ما عندناش هذا الشيء، on n'a pas de clergé dans le monde sunnite. حتى في العالم الاباضي، حتى عند اخواننا في بني مزاب ما عندهمش ال clergé. هذه هي، c'est pour ça la différence. Là on parle d'islam politique dans sa forme moderne، يعني حزب سياسي وصل للسلطة عبر انتخابات. شاه ايران في 79 ما وصلش للسلطة عبر انتخابات، جا coup d'état، جاب Air France من فرنسا، ادخل ايران، قال ماني هو point، دار les pasdaran، دار alliance، دار تحالف مع اليساريين ومن بعد مع اليساريين. وقال لهم انا هو الامام الاعظم، واش نقول هذاك هو. كي مات جاء علي خامنئي. Donc il n'y a pas lieu de comparer، نديروا يعني une liaison ولا une comparaison مع واش صرا في مصر ولا واش مازال. Non, moi je crois pas aux comparaisons historiques. Chaque pays a sa propre histoire. Donc, voilà, restons sur l'Algérie. Restons sur l'Algérie. صح، ديدين هضر قال لك الاسلام السياسي ما يحتارمش الدولة المدنيه. الاخوان المسلمين في مصر، رئيس اخوان، برلمان عندهم اغلبية ساحقه. كان الاغلبية يا سيدي، اغلبية تاع العلمانيين اللي وصلوا البرلمان، وصلوا مجلس الشعب المصري، انتخبوا عن طريق كيفاش يقولوا des listes، قوائم تاع الاخوان المسلمين. على بالك بها. الاسلام السياسي يستعمل الديمقراطيه. خليني انا نعطيك des exemples يا ديدي، انا نعطيك des exemples concrets، نعطيك امثلة وانت تهضر لي على العموميات. ما هو تعريف الاسلام السياسي؟ ما هو تعريف ما كاينش اسلام سياسي واحد. انت التعريف تاعك الاسلام السياسي وش هو؟ يا خويا ديدي، يا خويا، نعطيك واحد السؤال، نرجع لك بسؤال اخر. La social-démocratie، la deuxième internationale، les sociaux-démocrates في السويد، les sociaux-démocrates، le parti socialiste français، كيف كيف. Donc tu peux pas avoir une définition générique. C'est des définitions locales. هي تعاريف محلية. C'est pour ça، سامحني، كي هضرت لي على الحريات والأقليات الدينية، أنا جبت لك إعلان أول نوفمبر، la déclaration du 1er novembre، واجتماع العقد الوطني Sant'Egidio روما 95. ما هضرتلكش على واحدة اخرى، حاجة خارج الجزائر، على التاريخ السياسي والنضالي والثوري الجزائري. الشريعة الاسلاميه. Pourquoi tu cites pas la Soumam، Yahya؟ يحب يقول نمدوا الاولويه. Pourquoi tu cites pas la Soumam؟ À chaque fois, j'ai pas osé te poser la question tout à l'heure, mais là, tu n'as pas cité. Pourquoi pour toi, la Soumam, c'est pas une référence historique؟ C'est comment؟ كيفاش ماشي référence؟ قول انت. Oui, mais tu l'as pas cité tout à l'heure, tu l'as pas cité. انا اسمح لي، انا تكلمت كيهضر على الاقليات، كي جبت انايا جبت العقد الوطني في روما. في العقد الوطني في روما اللي كان حاضر فيه ايت احمد وعلي يحيى عبد النور، وما نقدروش نقولوا بلي ايت احمد وعلي يحيى عبد النور كانوا contre المؤتمر الصومال. Au contraire, ils ont cité la déclaration du 1er novembre 54. لازم تحت تسقسيهم، انا ما كنتش حاضر، il faut leur demander. Bon، حسين ايت احمد توفى، il faut demander احمد جداي، مازال حي، يقدر يقول لك وعلاه، وعلي يحيى عبد النور بيطول في عمر، مازال حي، il pourra vous dire pourquoi. Mais تقول لي مؤتمر الصومال، نقول لك نعم، وانا قلتها في منشور عندي 3 اسابيع، قلت الذي يحاول التفرقة ما بين اعلان اول نوفمبر ومخرجات مؤتمر الصومام هو يريد التفرقة ما بين الجزائريين، لانه مخرجات مؤتمر الصومام هي كانت مخرجات سياسية وتنظيميه لتنظيم الثورة الجزائريه، وهي امتداد لاعلان اول نوفمبر. واللي يجيني العسكر واللي يجيني البوليس السياسي والمخبر تاع البوليس السياسي هي خاصة كلمة اسبقيه السياسي على العسكري، وهذا هو le fondement تاع le contrat de Rome 95، وهذا هو le fondement تاع انشاء حركة رشاد في 2007، اللي عاودت دارت لقاء وطني في الخارج في جنيف، حضروا مهري الله يرحمه، حضروا علي يحيى عبد النور، حضرت لويزا حنون، احمد بن محمد، زيطوط، مراد دينا، الخوال الكامل هذو ما حضروا. Algeria Watch، بالك الناس بزاف ما يعرفوش Algeria Watch، والاخت سليمة ملاح، حضروا وقالوا، عاودوا ils ont insisté en 2008 على الاطار الوطني واحترام الحريات والاقليات والطابع المدني للدولة وعدم حكم الجزائريين على اساس عسكري او على اساس ديني. ولكن كي نقولوا هذه الكلمه، هذا لا يعني اننا نمس الجزائريين في دينهم. ما نقدروش نمسوا الجزائريين في الدين تاعهم، واللي حاب يمس الجزائريين في الدين تاعهم نقول له روح هضر مع الناس. واحد ما حاب يمس الجزائريين في الدين تاعهم. مش يعني مش لا تريد. المشكل انه الاسلام السياسي، ceux qui optent pour l'islam politique، ماشي غير يمسوا الدين، يستعملون الدين للوصول الى السياسه، وهذا هو المشكل. ما كاش منها. صافي مرسي، صافي النهضة ومرسي يستعملوا الدين باش يفوت عليهم الشعب. شتي محمدين، انت تقول لي صباح، انت تقول لي بلي مرسي. لا لا، répondez-lui. اسمع لي، اسمع لي، تقول لي مرسي والنهضه، وانا نهضر لك على le contexte algérien. انا هل انا تشوف فيا مصر ال contexte algérien؟ Donc cela prouve. نوليو ال contexte algérien، نوليو. Donc Jusqu'à preuve du contraire. Il s'agit d'une organisation. Je vais te répondre. Je vais te répondre. Jusqu'à preuve du contraire. Supranationale. Jusqu'à preuve du contraire. غنوشي ومرسي soutenu par مؤتمر الامه. اسمع، jusqu'à preuve du contraire. C'est l'idée. الاسلاميين او الاسلام السياسي اللي تتكلم عليه، اللي هو من مفرزات او من يعني نتيجة روما 95. ما نحكيلكش على الاخوان المسلمين اللي بايعين الباطل، عمرهم ما مارس السلطة، عكس. لا، انا نحكي لي على الاسلام السياسي تاع 91. لا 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 لا، 91، لا، مع 91 دار سيدي كان في السلطه، لويزا حنون دخلت في التحالف مع بوتفليقه. 91، 91، دقيقة دقيقه. الارهاب. نحكي لك على الارهاب قبل 91، قبل ما 91. اللي كان يقتل كان يقتل. دقيقة دقيقه، دوك نقولوا شكون كان يقتل. 91 وعلي نموت. خليني نهضر، راك تهضر لي هضره تاع ستاد يا سيدي، خليني. انا لا لا لا. قبل 91، قبل 91، الاسلام دين الدوله، مادة 2 من الدستور الجزائري، كتبها بومدين. الحلفاء الاستراتيجيين لبومدين لممارسة السلطة ولقمع الاسلاميين في الستينات والسبعينات هما جماعة تاع الباكس، les progressistes اللي كما تسميهم انت، الحداثيين. اسميهم انا les progressistes، انا صح انت تسميهم هكذا، صح. donc جماعة تاع الباكس قبلوا الاسلام دين الدوله. طيب، علاش تقول جماعة تاع الباكس؟ علاه ديما تحاول تبين؟ لا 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 لا، اسمح لي، وش يعني انا دوك نريبوندي لك. مباشر، سؤال. نحن رد لك. سؤال. نرد لك، نحن نرد لك. الفيش لم يترتب عنه ارهاب. انا رايح نرد لك، نحن نرد لك، ما تخافش، انا ما نهربش من الاسئله، ما تخافش، t'inquiète. donc المادة في الجزائر مادة 2، في تونس بورقيبة يسميوه la gauche، la gauche كيما تقول لهم انت républicaine progressiste. في تونس وحتى في فرنسا يقولوا عليه progressiste وديمقراطي وعلماني. اسلام الدين الدولة في تونس l'article 1، في الجزائر l'article 2، في تونس l'article 1. هذه entre parenthèses. donc هذه حاجة الاولى. الاسلاميين اللي تتكلم عليهم، قلت لي يا هل ترى ارهاب في 91، كلموا على الفيس. انا مانيش هنا باش نديفوندي، انا مانيش l'avocat، وعمري ما كنت فيس وعمري ما نكون فيس. الناس اللي كانوا فيس، سواء في الاطارات تاعهم ولا les dirigeants، كاين اللي مازالهم حيين و la plupart مازالهم حيين، ما بينهم le vice-président تاع الفيس علي بالحاج، مازالو حي ويعرف يديفوندي روحو ويعرف يديفوندي الفيس. donc انا je vais pas usurper sa place، مش نخدم في مكان. انا ما عندي حتى علاقة مع التنظيم الجبهة الاسلامية للانقاذ. نهار حليت عينيا 96، j'avais 17، بديت نفهم واش هي السياسه، خرجت la FFS. كي شفت la FFS déviée en 2007 لاسباب داخليه، اخرجت من la FFS، التحقت بحركة رشاد في سنة 2011. الفيس حزب سياسي اسلامي. انت قلت من قبيلة اللي عطى له la graine العربي بالخير، العربي بالخير صاحب سعيد سعدي. اه، هنا كاين مسؤولية النظام، je suis d'accord. صح صح، مسؤولية النظام. عطى agrément الحزب يقول انا جبهة اسلامية الانقاذ، وفي دستور 89 ما كانش يمنع تكون احزاب سياسية ذات طابع ديني، حتى جا دستور 96 اللي داروا سفيان جلالي وصحابه، OK. وكذلك دستور 89 ما كانش ينص على الديمقراطيه، دستور 89 كان ينص على التعددية الحزبيه، ال multipartisme، وال multipartisme ne veut pas dire démocratie، d'où le coup d'État تاع جونفي 80. عطاو له agrément، خلاوه ينشط الحزب هذا، ربح المحليات ومن بعد جا ربح في التشريعيات. في المحليات، je suis d'accord معاك، تقولي انت غلقوا des salles de cinéma ودا، داروا اخطاء جسيمه، داروا اخطاء جسيمه. وانا نقدر je peux témoigner، انا وليد الحراش، نقدر نقول لك كيفاش سرباو التراب مثلا تاع العالية ما بين la mairie تاع الحراش و la mairie تاع برج الكيفان. هذا مثال محلي، c'est un exemple local. تقول لي من بعد عباسي مدني وعلي بالحاج دخلوا للحبس في جوان 91، on est d'accord. حتى parce que علاش نريبوندي لك ونريبوندي لك dans le détail؟ لانه حتى الفيس، كي تقول الفيس الف لام، الفيس c'est des courants، même le FFS c'est des courants، le FLN c'est des courants، d'accord. الفيس كي دخل علي بالحاج وعباس المدني ومع حتى محمد السعيد الله يرحمه دخل الحبس، حكموه السي حشاني، دار مؤتمر تاع باتنا، حكموه السي حشاني الله يرحمه. حشاني c'est quelqu'un اولا عائلة ثوريه، وليد الشهيد، c'est quelqu'un de très pragmatique. ديما تصرف لي الاشخاص، احكي لي عن ال mouvement. اي، نحكي لك تاريخ، ماشي تحكي لك عن الاشخاص. تقول لي هذاك. هاد الاشخاص صنعوا التاريخ يا ديدي. الاشخاص، احكي لي. يا اسمع، هاد الاشخاص هما اللي صنعوا التاريخ. سؤال مباشر، سؤال مباشر. يا ديدي، خلينا نحن نحكي مع بعض. يحيى، هذه برك. نرد لك. ما كانش عندوش مسؤولية في قتل الجزائري. يا ديدين، ما كانش سؤال، ما كانش جواب ابيض واسود، كاين جواب عنده des détails historiques، وهذه l'histoire داروها الناس، des histoires sont faites par des individus. يعني كاين مسؤولية ولا ما كانش؟ انا راح ن répondi لك، نهضر لك على المسؤولية غير ما تخاف. انا قلت لك يعني في التسيير المحلي كانت عندهم اخطاء جسيمة، وعطيت لك un exemple. انا نحكي على الارهاب وعلى قتل الجزائريين. نلحقوا للقتل. علي بالحاج عباس المدني في الحبس جوان 80، والانتخابات الاولى كانت مع ولاد جوز في جوان 91. نحاو حمروش بعد الاضراب، ce qui était une bêtise. Je considère que la grève تاع جوان 91 كانت غلطه كبيرة من عند الفيس، غلطه سياسية. نحاو حمروش، جابوا غزالي، d'accord، il a annulé les élections تاع جوان 91، نحاهم، لغاهم، اللي قال لك لان الظروف الامنية والسياسية لا تسمح، والرئيس الشاذلي هذاك الوقت على حاله الحصار، l'état de siège. وداروا الانتخابات في جوان، في 26 ديسمبر 91، premier tour. Information بين قوسين، في انتخابات جوان 91 اللي كانت معوله تكون في جوان 91، هذاك هو اسمه تاع حماس، اللي كان وزير، يا ربي، كان رئيس حماس مر نحن راح لي اسم، ابو جرار سلطاني، كان candidat FIS، كان candidat FIS في جوان 80، باه نتفاهموا. بعد ولا يلبس costume و cravate ولا في الحكومه، وحتى هو ولا progressiste. ديما تجبد الاشخاص يا خويا. لا، جبت لك الاشخاص parce que الاشخاص هما اللي داروا التاريخ يا ديدين. L'histoire elle est faite par des êtres humains. ما داروش حيوانات. التاريخ ما داروش حيوانات. C'est l'idéologie qui commande في. نحن نحكيو على الايديولوجي. ربح الفيس premier tour. نعطيك معلومه، انا نعرف واحد الاخ راه محامي معروف، c'était un proche de حشان الله يرحمه، يقول لي، ومازالوا حي، والسيد هذا المحامي يقدر ي témoigne، يقول حتى حشاني رحمه الله ما كانش ينتظر هذيك النسبة تاع الفوز. هو انخلع. علاه انخلع؟ ما كانش واحد يربح ال vote بهذيك الدرجة premier tour ويخاف، لانه عارف وشنو هما les conséquences تاع هذاك الفوز، واش هي النتائج اللي حتترتب على هذاك الفوز على الجزائر وعلى الحزب اللي كان يترأسه هذاك الوقت. هو وسائل الفوز، هل انت d'accord مع وسائل الفوز؟ مش حاب يقول الانتخابات. L'instrumentalisation de la religion. Je suis entièrement contre، بصح دخلوا ال vote، ربحوا. ربحوا ولا ما ربحوش؟ كيفاش؟ ربحوا ولا ما ربحوش؟ Bien sûr، في les élections هذوك ربحوا، mais attention. استعملوا كاينه حاجه. استعملوا الاسلام. ربح ولا ما ربحش؟ نعم. اسمح لي، تبون ربح ولا ما ربحش؟ ما ربحش ابدا. ما ربحش. Bien sûr ما ربحش. تبون فوطاو عليه ناس. لا لا لا، كي نقول لك ما ربحش، non، ne fais pas la comparaison تاع درت لينا. اسمح لي. درت لينا. اللي ربح، اللي خسر هما les abstentionnistes. درت لينا يا سيدي، ما تغلطش غلطه كيما هذه، راك وليد المدرسة الوطنية للاداره، ما تغلطش غلطه كيما هذه. لا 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 لا. هاي سقطه كبيره. Tu fais le parallèle entre la seule élection démocratique qu'a connue l'Algérie indépendante. Non, non, non. مع la mascarade تاع le 12 décembre. وما تجي تقول لي انا neutre. لا لا لا، دوك نحكي لك حكايه، دوك نسمع حاجه. ما حلتنيش. اول حاجه، استعمال الدين في السياسة في مجتمع، اسمح لي، في مجتمع كان ي souffrir. شوف الاخطاء تاع الفيس، اخطاء تاع الفيس انهم داروا des affiches جبدوا فيهم صحابه كبار، سيدنا عمر. اسمح لي برك، عيطوا لي، ما تعيطوليش يا جباب، ما تعيطوليش. سيدنا ابو بكر. الغلطة تاع الفيس انه استعملوا المساجد كمكاتب. Est-ce que justement، est-ce que كانت équitable؟ عباك بلي من شروط الديمقراطيه. شوف شوف شوف. اسمح لي، من شروط الديمقراطية اسمع لي. هي انك توفر نفس الامكانيات. صح، انا واش قلت لك؟ انا قلت لك في 89، انا رجعت لك الدستور 89، قلت لك الدستور 89 ما وضعش شروط ديمقراطيه، دار التعددية الحزبيه، قلت لك من الاول. من شروط. كي démarrit الهضرة قلت لك d'où le coup d'État تاع ديسمبر 91. انت كديمقراطي. يعني كديمقراطي. انسان واحد ديمقراطي. هل يقول باللي على حزب استعمل الدين في contexte تاع crise économique يقول لك يربح؟ عيب. علاش عيب؟ علاه؟ Parce que استعمل الدين. يا اسمح لي. يا ديدي، يا ديدي، يا ديدي، يا ديدي، للشعب. يا ديدي، ماشي. الشعب مسكين كان الله غالب عليه. اسمح لي حاجه، خليني نكمل، خليني نكمل. فوطاو 40% من الكتلة الناخبه. الناس اللي ما فوتاتش جايين. C'est-à-dire que même si on parle en termes de démocratie, en termes de لازم على الاقل باش يكون هناك انتخابات لازم توفر جميع الشروط. واسمع، وعدم توفر هذه الشروط هل هذا يعني يعطي شرعية للانقلاب العسكري ويدخل الناس الحبس؟ لا، ماشي الصحراء، كاين هناك حل سياسي. انا voilà، c'est pour ça كنا جبت لك حياة حشاني الله يرحمه. ديدين. Parce que نحب يحيى. نحب نوصل لك للحل السياسي. يحيى ديدين. نحب نوصل لك للحل السياسي. يحيى ما ديدين. خليتنيش لكن قبل نكمل. الحل السياسي ما خليتنيش ديدين. نكمل. ديدين يحيى. ترتب عن ذلك مجازر، ترتب عن ديدين. ذلك قتل الشعب. ما المجازر يا ديدين، ما تخلطش المجازر. Attends, ديدين يحيى. Dis pas n'importe quoi يا ديدين. Attends. نحكي ديدين. نحكي جونفي 92، تحكي لي على المجازر. ديدين. مسخر بينا. ديدين. لا يا ديدين، بالك ما Attends. تعرفش التاريخ ولا راجع التاريخ. Attends, attends. لا ديدين. لا، ماشي عليك، سبحان الله ما نعرفش التاريخ. Attends, attends, attends. Didine, Yahya. Eh, laissez-moi. Rien. Attends, j'ai coupé les micros pour quand. Allô? Vous m'entendez? Oui. Oh, je voulais juste vous dire qu'on a fait 2 heures de temps. Donc ça passe très vite. Donc c'est à vous de voir. Est-ce que vous voulez arrêter? شوف ديدين، انا حلاتي، شوف. أحلت لك. اه انا Si on continue, je veux juste que chacun laisse l'autre répondre et ne pas trop se couper. Donc parce que c'est. وش يعني c'est un débat وهذا. Eh, c'est le débat, mais voilà. انا C'est. شوف، انا شوف نقول حاجة برك. Vas-y Didi, vas-y, prends 2-3 minutes, Yahya ne nous coupe pas. انا Voilà. نقول ليحيى parce que اليوم على بالي بلي قدا في الساعة. Il est minuit, il est 1h du matin. لا، نقدروا نعاودوها، نقدروا نكملوها. On peut continuer, voilà. Justement, soit tu m'invites عندك، ها soit ننفيتيك انا عندي. ما كاش مشكلة، pas ما كاش problème، انفيتيني انت لانه انا زوم انا ما ميتريزيش. Facebook, c'est facile, Facebook, c'est bien. Facebook, c'est plus بصح انا sincèrement خلاص، c'est bon. Mais je remercie بزاف وهاب qui nous a offert هاد l'occasion. Non, vas-y. على بالي بلي حبسنا في un moment في الاخر. J'aimerais bien refaire le débat parce que continuer le ماشي refaire ديدي، نكملوه. Faut continuer le débat, faut continuer le débat. Continuer le débat, voilà. Voilà, justement, refaire le débat pour continuer les idées. Ah, voilà, très bien. ماشي قصدي. Donc اسمع، حبسنا في الحل السياسي وفي ديسمبر 91 حبسنا هنا، اشفى الحل السياسي وديسمبر 91. J'espère ثاني une réponse claire par rapport juste la référence تاع الماتيري. Pas de problème. هذه ثاني j'espère une réponse claire par rapport. Bien sûr. واش راح نقول لكم انايا؟ Merci beaucoup. وانا j'espère بك تقول لي، كي تقول le pacte républicain هذا juste pour rire, parce que chaque fois نسمعك تقول le pacte républicain، قول لنا وين درتوا هذا le pacte républicain، parce que ما سمعناش به، ما حضرناش. ماشي ما حضرتوناش. يحيى، معليش نكسبليكي لك هذه برك، نقول لك principe مبادئ الجمهوريه، ما نقولش le pacte، attention. باش نكون باش ال pacte لما تكون هناك جو سياسي بيقول لما يتغير النظام. بصح ça veut dire راك تولي الهضرة تاعي اللي كنت نقولها مع الاول. لا لا، ماشي، y a pas de souci si on converge، ماشي نولي انا هذوما افكاري. Si on converge, y a pas de souci. D'accord. Non، انا قلت لك انايا. خلاص خويا ديدي، تحب غدوه في الليل، لا بعد غدوه في الليل نكملوها في la page تاعك. شوف شوف، حاجة، انا كاين زوج. تفضل. لا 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 لا. ونريبوندي لك على responsabilité تاع الفيسا، ما تخافش. بالنسبة les principes républicains، انا نقول مبادئ الجمهورية بين الاخر بنلخصها، هما ça converge مع مبادئ الدولة المدنيه، تعريف الدولة المدنيه. دقيقه، نحبسك في حاجه، تسمح لي، لا تسمح لي، سامحني يرحم والديك. كي تقول مبادئ الجمهورية تتقاطع مع مبادئ الدولة المدنيه، يرحم والديك يا يرحم والديك، قول مبادئ الجمهورية الجزائريه، لانه كي تقول الجمهوريه انت حط Voilà، كي تقول الجمهورية انا sous-entend عندي تحكي على الموديل الفرنسي، والموديل الفرنسي هاوليك موديل عنصري كان يعتبر الانسان الجزائري حيوان. ما على باليش est-ce que non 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 non، انا مبادئ الجمهورية الجزائريه، كي تقول الجزائرية معاك. اسمح لي، اسمح لي، اصلا لما نهضرها بالفرنسي، parce que التكوين تاعي بالفرنسي. ماشي مشكل. لا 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 لا، كيف يسميهم؟ مبادئ الجمهورية هي بالنسبة لي المبادئ المستنبطة من فكرة من تعريف الدولة المدنيه، وهضرتها هضرت من الاقليات، الحريات، احترام الاقليات، عندك احترام الحريات، حريات بكل انواعها، بكل انواعها. التداول على السلطه والمرجعيه. وعدم استعمال العنف والدين للوصول الى السلطة والبقاء. نعم، والمرجعيه المدنية للقانون. ايه، مرجعية مدنيه، ايوا قلت لك la loi légitime كاتبينها في Sant'Egidio محمد. Non, la loi civile, la loi légitime, après كي تقول la loi légitime, la légitimité منين تجي؟ تجي من la loi humaine ولا من la loi divine؟ La légitimité تجي من انتخابات الشعب يا محمد، شنو؟ لا، هذه غدوه نحكيو عليها. هذه غدوه ولا غير غدوه نحكيو عليها. اسمع اسمع، c'est les humains، الانسان هو اللي راح ينتخب. Comme le peuple est de majorité musulmane، نقول لك خلي غدوه نحكي، خلي غدوه نحكي. ايه، de majorité musulmane، bien sûr que de majorité. حبيت ترجعوا انت كافر ولا؟ لا، ماشي كافر. ترجعوا كافر، روح كفر. La loi humaine, justement, elle est soumise d'abord les valeurs universelles. اسمع، les valeurs universelles، اسمح لي، les valeurs universelles, les gagnants de la Deuxième Guerre mondiale هما اللي حطوهم، ما تهبلني. لا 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 لا. شكون اللي كتب؟ شكون اللي كتب؟ المبادئ الانسانية هو تراكمات تنوير. تنوير، تنوير. الحداثه. الفيري منور واش مجي. اسمع، le père de la France اللي يسموها la France des Lumières، Jules Ferry. لا، كي تقول التنوير، هذا مصطلح تنوير او les Lumières مستعمل في فرنسا، او المشكلة تاعك هذه. ما نحكيش. تروح تولي مصطلحات تاع فرنسا. Jules Ferry كان يشوف الجزائريين شواذ. نسيت، tu réduis les valeurs universelles, la Déclaration des droits de l'homme. انا كي نحكي على les valeurs universelles هما المساواة، هما الشيء اللي هضرنا عليه، احترام الاقليات. Y a pas problème. الشيء اللي شوف يا ديدي، مع هاد les valeurs انا ما عنديش مشكله. نطرح عليك سؤال، نطرح عليك سؤال: يا هل ترى الشعب الجزائري، يا هل ترى الشعب الجزائري والمغربي والتونسي والليبي والمصري وكاع الشعوب، حتى les Vietnamiens، حتى les Sud-Africains، حتى l'Angola ديك ومالي والنيجر ديك، كانوا تحت الاستعمار غادات الحرب العالمية الثانيه، يا هل ترى هذه الشعوب راحوا سالوهم وهضروا مع les valeurs universelles ولا لا؟ لا، on n'a pas besoin. نحكي لك les valeurs universelles هما des valeurs. C'est les valeurs occidentales يا محمد. Les valeurs universelles ما عندهمش un cadre juridique. Les valeurs universelles هما des valeurs توصلت ليهم البشرية والفكر البشري. وقتاش؟ وقتاش؟ اسمع، le droit de vote، اسمع، le droit de vote، le droit de vote في فرنسا 1944 يا محمد. ترجع les valeurs universelles، ترجع des valeurs françaises. Le droit de vote في فرنسا 1944. ما تحكيليش انا على فرنسا. واش بيه؟ اسمع. ودارها ال gouvernement de la France libre اللي كانت العاصمة تاعو الجزائر، Alger. ايه، بصح tu donnes في المانيا 1918، donc شنو valeurs؟ انت راك تمد في هوية للفكره، الفكرة ليست لديها هويه، الفكرة ما عندهاش هويه. والفكرة شكون يخترع الفكره؟ ماشي الانسان؟ الانسان هو يكتب الفكره. نعم، ولكن ما عندهاش. والانسان عنده هوية ولا ما عندوش؟ احترام الاقليات هي ليست فكرة فرنسية وليست فكرة جزائريه. لا، حتى الدين الاسلامي جا بها. احترام الاقليات جا بها الدين الاسلامي. عالميه. يا هل ترى وثيقة المدينة اللي كتبها النبي محمد عليه الصلاة والسلام يقدروا يعتبروها les grands constitutionnalistes، ماشي يحيى مخيوقه، les grands constitutionnalistes occidentaux يعتبروها اول وثيقة دستورية في تاريخ الانسانيه؟ سامحني، احترمت الاقليات، الاقلية اليهودية والمسيحية الموجودة في يثرب وضواحي يثرب، ولا ما احترمتهاش؟ Bien sûr, à un moment donné في la civilisation islamique، بصح شنو المبدا؟ اسمع، النبي محمد اللي كان référence تاعي، النبي تاعي احترم الاقليات. Mais يحيى، il احترم الاقليات en payant l'impôt de تاع الاقليات، donc préciser aussi la complexité. ما تنساش باللي كاين في هناك بعض الامثلة في وقت الخلافة او في وقت الدول الامويه. الدول تستعمل الدين، وين ما كاينش كاين احترام الاقليات. صح، نقول لك واحد الكلمه، نقول لك واحد الكلمه، نقول لك واحد الكلمه. وين واحد يخرج من الدين. شوف، نقول لك واحد الكلمه: الخلافه، نقول لك الخلافة parce que انت ما سمعت تحكي عن الخلافه. انا يحيى مخيوط والكثير من اخواني واخواتي في حركة نفرقوا ما بين الخلافة. تاع الخلفاء الاربعة الراشدين و la dérive politique et la dérive sociale اللي بدات في الدولة الامويه. الدولة الاموية ومن بعد جاتها موراها الدولة العباسيه. لكن المطيري لا يفرق. مش المفروض حاكم مطيري، تشوف فيه حاكم مطيري انا. هو علاه ماني يمد la référence قراوه، علاه يقول؟ لا، حاكم المطيري il a des critiques، روح قرا حاكم المطيري، il critique la monarchie. نكملوها نكملوها. لا، il critique la monarchie، دولة المملكة اللي دارها معاوية بن أبي سفيان، الدولة الأموية، واللي كملتها الدولة العباسية. ولكن ما قريتهاش بصح انت هذه. يحيى يحيى ديدي. انا غير واش بعثوا لك صحابي. يحيى. خلي اسمع. ديدين يحيى. كملوها كملوها. Voilà. خلاص كملوها، ماشي غدوه بالك، parce que انا غدوه خدام، بالك samedi ولا dimanche avec plaisir. Pas de souci. De toute façon, voilà, très bien. De toute façon, je fais appel à toutes les personnes qui veulent participer à ce genre de débat contradictoire. C'est comme ça qu'on enrichit l'espace. ان شاء الله عجبتك وهاب. Ah, très bien, parfait. Mais juste que je voulais qu'on aborde certains sujets d'une manière un peu. Mais là, c'est la première, donc voilà. Donc il y aura. مازال، voilà. Avec plaisir. Exactement, avec plaisir. À chaque fois, comme ça, c'est comme ça qu'on construit la démocratie, c'est dans la différence et dans le débat. Donc merci beaucoup. Je vous laisse peut-être un dernier mot. Chacun va dire ce qu'il veut et le temps qu'il veut, comme j'ai l'habitude de le faire dans ces émissions. تفضل ديدي. Vas-y. تفضل تفضل. هذاك علي مع استاذ مع من بعد علي مع ماشي علي مع معاويه، l'essentiel زوج. رضي الله عنه. تفضل انت الاول وبدا على الاخر. لا، بدا انت، تفضل انت الخطرة هذه. رضي الله عنهما. شوف انا لا ما نختمش، ان شاء الله ما يكونش ختام، بداية الحوار. هذا الحوار كان مليح، وخويا ديدين نقول لك واحد الحاجه، وبعد je remercie الصفحة وخونا وهاب اللي عطاونا هذه الفرصه، المتتبعين والمتتبعات اللي كانوا يشوفوا. الهدف خويا ديدين انك انت وانا باختلافاتنا بالك الايديولوجية، وغادي نشوف لك ما راناش مختلفين بزاف، كاين اختلافات ولكن ماشي جوهريه، لكن نقدروا نعيشوا في وطن اسمه الجزائر. ما عندناش بلاد واحدة اخرى، عندنا بلاد غير الجزائر، وهذه الجزائر تحمل كل الناس. الذي نقولها لك يا ديدي يحاول التفرقة ما بين عناصر الحراك، عناصر الحراك رشاد، حركة رشاد الا عنصر من عناصر الحراك، ما راناش الحراك، عنصر من الحراك صح. الذي يحاول التفرقة ما بين ابناء الشعب الجزائري والحراك هو عدو للحراك وعدو للشعب الجزائري، سواء يكون من التيار البربري او اليساري او الليبرالي او من التيار العروبي او الاسلاموي. لانه انا ما نديرش، ما نفرقش ما بين نور الدين خدام وال maquis تاع باري، لا باري تاع الماك، ما نفرقش بيناتهم، parce que يخدموا لهدف واحد هو كسر شوكه الحراك لصالح البوليس السياسي. J'assume ce que je dis. ولكن الحوار اللي كان عندي اليوم معاك هو حوار بناء، نقاش، انت تفضلت بافكار وانا كذلك، ولكن الهدف اننا نعيش سويا، on vivra ensemble dans une Algérie démocratique, dans une Algérie civile, dans une Algérie sociale, souveraine et surtout dans une Algérie. بارك الله فيكم ويعطيكم الصحة. لا، انا je suis de gauche، لا غالب نقول social، لا غالب انا مريض. Bon، على كل حال انا شوف. انت libéral، هذا ماشي مشكل. انا واش نقول؟ انا نقول même عبان رمضان il était de gauche، العربي بن مهيدي. اه، c'est normal، ال contexte. Contexte historique، oui. لا، فرحات عباس، فرحات عباس ما كانش de gauche. اه، هو فرحات عباس كان libéral على بالي. شوف، كاينه حاجه، اول حاجه النقاش كان مليح. كاينه حاجة برك اتراجع عليها في النقاش، اتراجع عليها ومانيش مالف نديفونديها وتلعبت لي ديفونديتها، اللي هي la gauche révolutionnaire. نعم، la gauche révolutionnaire اللي هو ال marxisme ما يامنش même pas ب l'État-nation. بارك الله. يامن justement ب l'international ولا ما يامنش ب l'État، parce que pour lui l'État c'est création bourgeoise، وانا غلطت. وستالين، ستالين. وانا ستالين justement c'est national. C'est C'est l'antithèse de Marx. C'est l'incarnation, lui, il a réalisé soi-disant l'idéal communiste, mais soviétique. Marx et Engels, justement, on doit passer par l'État. C'est juste une étape pour abolir l'État. Donc, justement, l'international, كي هضرت على la gauche، خممت على اليسار actuel اللي هو ما خممتش على ال côté anarchiste تاع l'extrême، خممت على gauche libérale, la gauche, les sociaux-démocrates كذا منا. Bon, c'est une erreur de ma part, j'aurais dû pas faire le parallèle بين l'islam politique et le انت ثاني. T'aurais pas dû faire la société anachronisme. Et أنا justement, j'aime pas. En fait, si vous voulez, c'était الهضرة اللي نتراجع عليها parce que c'est vrai, la gauche marxiste ne reconnaît pas l'État-nation. L'État, parce que c'est une création bourgeoise. Absolument. Il y a une dimension supranationale. D'où la différence profonde ما بين ليون تروتسكي وستالين من بعد. بالنسبة للشيء الاخر نعاود ناكد اني انا ما عندي حتى عقده من الناس، عندي عقده من اللي يخرج على هذه المبادئ الجمهورية اللي ترسخت في راسي. الجزائرية، الجمهورية الجزائرية. المبادئ الجمهورية الجزائرية bien sûr، او مبادئ على بالك واش نقولوا. انا بالنسبة لي الافكار ما عندهاش الاخر، mais معليش هذه تاع الرؤية تاعك، parce que انت على بالك تعرف par exemple انا فرنسا يقول لك le parti communiste français، alors le communisme ne reconnaît pas les nations، il reconnaît le prolétariat. لا، مش parti communiste، le parti communiste français c'était un adepte، c'est un adepte تاع ستالين. الجمهورية، الافكار الجمهورية او الافكار الانسانية هذه انا ما نمشيش نحصرها في بلد او في حضارة او في تاريخ، لانه انا نؤمن بلي كل الحضارات ساهمت في صقل هذه الافكار، من بينها الحضارة الاسلامية. نعم. هذه الافكار لما واحد يخرج ضد الافكار هذه انايا راني ضده. اي حقك. C'est-à-dire que انايا نبني المواقف تاعي par rapport لهذا الشيء وما نظلمش. يعني لو بكل صراحة لو زيطوط ما حضرش على مؤتمر الامة، او لو رشاد ما كانش في مؤتمر الامة وزيطوط ما حضرش. صح، راك اسمع، ما راكش تخدم، ما راك اسمع، راك تعاود تريد النقاش. ماشي كنقول لك النقاش كنا مازال نزيدو نكملوه. مؤتمر الامة. Non، يعني كنقول علاه كفحت، كنحكي كفاح حتى بنيت الموقف تاعي par rapport رشاد. الموقف تاعك par rapport العسكر وال DRS police politique، j'aimerais bien اسمع، j'aimerais bien نسمعوا، نحب نسمعوا الحلقة الاخرى. شكون؟ هذا روح شوف les publications تاعي في وقت قبل الحراك. منظر. ها. منظر كنت. ماشي منظر، mais mais هضرت. صح، زيد اقرا les publications تاع رشاد و les vidéos تاع رشاد في 2011 تلفزيون العصر. تدخل وين كان الناس يقول لك باللي c'est la mafia politico-financière. كانوا الناس يقولوا c'est la mafia politico-financière، انا كنت نقول باللي non، le pouvoir réel c'est toujours la junte militaire. بارك الله فيك، là on est d'accord. Donc là-dessus la junte militaire والتدخل la junte militaire في السياسة وفي الافكار هذا امر مفصول منه اصلا. الحراك كي قال دولة مدنية ماشي عسكرية فصل في الامر. ونحن هذا و j'en profite l'occasion بلي مانيش ضد المؤسسة العسكريه، attention. Bien sûr، ما C'est une institution qu'on respecte داخله، خاصة لما تحترم مهامها الدستوريه. الحمد لله. La junte militaire هي فئه كم شاء من الجنرالات. من الجنرالات اللي تتدخل في السياسة والاقتصاد، وحنا ضد لاننا ندافع على مبادئ الدولة المدنية. هذا اسبقيه المدني على العسكري. هذا الامر انا واضح من جهتي. صح، بارك الله فيك. لا، الان c'est pour ça que المواقف تاعي نبنيهم على حساب هذا الشيء l'essentiel. Merci. Merci à toi. ديروا فيها un deuxième débat. ان شاء الله، avec plaisir. C'est très bien. Donc, le fait qu'il y a un deuxième débat, donc c'est عجبكم l'échange. Donc تحب نديروه عندك، تحب نديروه في poste تاع. Non, vas-y, عندي, il n'y a pas de problème. Parce que demain, je vais donner rendez-vous avec un autre concept. En tout cas, وهاب يعطيك الصحة خويا. Je vais juste donner rendez-vous aux gens qui nous écoutent. Demain, c'est toujours dans la même page. On aura un rendez-vous avec Akram Khriyef qui est spécialisé dans les questions sécuritaires et militaires et va nous parler sur la situation géostratégique algérienne par rapport à la crise libyenne et malienne. Donc c'est aussi comme ça qu'on enrichit le débat, en invitant des spécialistes et des experts sur les questions diverses. Merci Didier, merci Yahya, et je vous donne rendez-vous à très bientôt. سلام عليكم. Merci. سلام.